أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا محدود أي ذي حد ونهاية. ولا ممدود أي ذي عدد وكثرة. يەنى ليس الباري محلا للكميات المتصلة كالمقادير ولا المنفصلة كالأعداد وهو ظاهر. مانا ئاللا تائالا ئەمەستۇر، مەھدۇدچۇ ئەمەستۇر دەيدۇ ئەمدى. يەنى ئاللا تائالا مۇئەييەن چەك بىلەن چەكلەنگەن، يەنى بۇنداق نېمىدۇر ئۇ؟ كىشىدۇر دەپ، ئۇنداق زاتتۇر دەپ نېمە قىلمايدۇ ئۇ؟ تەسۋىرلىنىپ، سۈپەتلىنىپ ئۇنداقچۇ قالمايدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئەمدى يۇقىرىدا ئاللا تائالانىڭكى قانداق سۈپەت بىلەن مۇتتەسىپ ۋە قانداق سۈپەت بىلەن، يەنى مۇتتەسىپ ئەمەس دېگەنلىرىنىڭكى ئۈستىدە نېمە قىلىۋاتىدۇق؟ توغراچۇ، شۇنىڭ ئۈستىدە كېتىپ باردۇق. لەيسە بىئەرەز. يەنى ئاللا تائالا ھېچقانداق ۋاقىت ئۆزىدە ئەرەز ئەمەس دەپ مۇشۇنداقچۇ دېگەن. دېگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالا يەنى ئەرەز ئەمەس. ئۇنىڭدىن كېيىن ئەرەز دېسەك، ئۇ نېمە قىلمايدۇ، ئۇ بولمايدۇ دېگەن بولدۇق. ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالانىڭكى ئۆزى، يەنى بىر قانچە سۈپەتنى دەپ، ئۇ چاغدا ئاللا ئەرەز ئەمەس دېدۇق. ئۇنىڭدىن كېيىن ئەرەز ئەمەس دېدۇق. ئۇنىڭدىن كېيىن ھېلىقى، يەنى يۇقىرىدا بىر قانچە سۈپەتنى دەپ، يەنە جىسىم ئەمەس دېدۇق. مۇشۇنداقچۇ دېدۇق. يەنى جەۋھەرمۇ ئەمەس دېدۇق. مانا مۇشۇ تەرەپنى نېمە قىلدۇق؟ ھازىر ئەمدى ئاللا تائالا نېمە ئەمەس ئۇ؟ ۋەلا مەھدۇدىن. يەنى ئاللا تائالا مۇئەييەن بىر چەك، يەنى بىر مۇئەييەن بىر چەكلىكچۇ ئەمەستۇر. يەنى ئاللا تائالا مانچە، مانچە كىلو ياكى مانچە مېتىر دەيدىغان مۇئەييەن بىر چەك بىلەن ئۇنداق مۇتتەسىپچۇ ئەمەس. ئۇنداق نېمە قىلمايمىز، ئۇنى سۈپەتلىمەيمىز، ئۇنداق بىر زاتچۇ ئەمەس دەيدۇ. يەنى مەھدۇدىن دېگەن گەپ زى ھەددىن ۋە نىھايەتىن دېگەنچۇ گەپ بولدى. يەنى ئاللا تائالا ھەدنىڭ ئىگىسى ئەمەس. ھەد دېگەن نېمە؟ يەنى توسۇش، مەنئى. يەنى مەنئىكى، بىر نەرسە كېرەكنىڭكى ھەممىسىنىڭكى مۇئەييەن، ئۇنىڭ ئىككىنچى بىر نەرسە قوشۇلۇپ ياكى ئارىلىشىپ كېتىدىغان بىر چېكى بولىدۇ. يەنى ئاللا تائالا شۇنداق چەكلەنگەن، يەنى مەلۇم بىر نەرسە بار، 2 كىلو يا 4 كىلو يا 5 مېتىر، ئۇنداقچۇ ئەمەس. ۋە نىھايەتنىڭ ئىگىسىمۇچۇ ئەمەس. يەنى بىر يەرگە بېرىپچۇ، ئەڭ چېكىگە بېرىپ بىر يەردە توختايدۇ. ئۇنىڭدىن كېيىن يوق دەيدىغان ئۇنداق نەرسە بىلەنمۇ مۇتتەسىپچۇ ئەمەس. ئۇنداق دېگۈچۇ، ئۇنداق زات، ئۇ زاتچۇ، ئۇنداقمۇچۇ ئەمەس دەيدۇ. ۋە يەنە ئۇ زاتنىڭ ئۆزى مەدۇد ئەمەس. يەنى ئۇ زاتنىڭ ئۆزى نېمە؟ سانلىق ئەمەس، سانالغان ئەمەس. يەنى ئۇ زاتنىڭ ئۆزى مانچە دانە يا ئانچە دانە دېگىلىچۇ بولماي دەيدۇ. ئۇنداقچۇ ئەمەس. يەنى مەدۇدىن دېگەن گەپ، زى ئەدەدىن ۋە كەسرەتىن دېگەن گەپ. يەنى ئاللا تائالا ساننىڭكى ۋە كۆپلۈكنىڭ ئىگىسى ئەمەس. يەنى ئاللا تائالا دېگەندىن كېيىن ئۇنىڭكى، مەسىلەن، نەئۇزۇبىللا، جىسىم بولسا، ئۇنىڭكى سانى مانچە دانە، مانچە دانە جىق، مانچە دانە ئاز. مەن بۇ قولنىڭكى، مەسىلەن، ئىنسانلارنىڭكى ۋە ياراتىلغان نەرسە-كېرەكنىڭكى ھەممىسىنىڭكى، مەن بىر قانچىگە، مەن ھۈجەيرە ۋە مولېكۇلىدىن تەركىب تاپقاندىن كېيىن، ھەر بىر ئەزانىڭ چوڭ-كىچىك بولۇشى، شۇ ئەزانىڭكى، ئاشۇ مولېكۇلا ۋە ھۈجەيرىنىڭكى ۋە ماددىنىڭكى، يەنى ئاتوم دېگەن ئاشۇ نەرسە-كېرەكنىڭكى كۆپ-ئازلىقى بىلەنچۇ بولىدۇ. مەسىلەن، ئېشەكنىڭكى، كالىنىڭكى، ئىنساننىڭ. شۇنداق ئىنسانلارنىڭكى، ھەر بىر ھايۋاننىڭكى ئەزاسىنىڭكى مۇشۇنداق بولىدۇ گەپ. ئۇ يەردە بىرسىنىڭ چوڭ، بىرسىنىڭ كىچىك، يەنە بىرسىنىڭ بوش، يەنە بىرسىنىڭ قاتتىق بولۇشى، ئانىڭكى ئىچىدىكى شۇ ھۈجەيرىنىڭكى جىق-ئازلىقى ۋە ئۇنىڭكى زىچ، نېمە ئۇ، شالاڭ ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە بىلدۈرىدۇ. يەنى ئاللا تائالا ئۇنداق نېمە ئەمەس ئۇ، ئۇنداق بىر زاتچۇ ئەمەس. ئۇنداق زاتچۇ ئەمەس. يەنى ئەمەس، بارى تائالا ئورۇن ئەمەس. يەنى ئورۇن ئەمەس دېگەن گەپ، يەنى جاي بولمايدۇ، كەممىياتى مۇتتەسىلگە. يەنى بىر مۇنچە ئۆلچەملىكى تۇتاش ئىدى نېمىگە؟ ئۆلچەملەرگە. مىقدارلارغا، يەنى مىقدارغا، يەنى مىقداركى مانچە-مانچە دانە بۇ، مانچە دانە ھۈجەيرە يا ئانداق دەيدىغان ئۇنداقچۇ نەرسە ئەمەس. ۋە يەنە ئۇ زاتنىڭ ئۆزى يەنە مەھەل ئەمەس، بىر نەچچە نېمىگە كەمچىللەرگە مۇنپەسىل. يەنى ئايرىم-ئايرىم. مەسىلەن، نېمىدەك؟ ساندەك. ساندا بىر، ئىككى، ئۈچ دەيدىغان ئۇنداقچۇ ئەمەس. ئاللا تائالا بۇنداق بىر سۈپەتكە، ئورۇنغا جايمۇ ئەمەس. ئاللانىڭ ۋۇجۇدىدا ئۇنداقمۇ يوق. ئۇنىڭدىن نېمە ئاللا تائالا خالىي دەيدۇ. ئەمدى بىز ئاللا تائالا مانا پاكىز دېگەن ۋاقتىدا، سۇبھاناللا دېگەن ۋاقتىمىزدا، مانا مۇشۇنداق نەرسىدىن نېمە ئۇ؟ ئاللا پاكىز دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئېتىقادچۇ قىلىمىز. مانا بۇ گەپ زاھىر. ۋەلا مۇتەبەئىزىن ۋەلا مۇتەجەززىئىن. ۋە يەنە ئەمەس، ئاللا تائالا مۇتەبەئىز ئەمەس. بەزى، بەزى شۇ دەيدىغان. يەنى ئاللا تائالا بەزىسى، ئاللانىڭ بەزىسى دەيدىغان ۋە ئۇنىڭكى پارچىسى دەيدىغان ئىشچۇ يوق دەيدۇ. يەنى ئەبئاز ۋە ئەجزاچۇ ئەمەس. يەنى بەزىنىڭكى ئىگىلىرى ۋە پارچىنىڭ ئىگىلىرى ئەمەس. يەنى پارچىسى، يېرىم يا ئانداق مۇنداقچۇ ئەمەس دەيدۇ. ۋە يەنە ئەمەس، ئاللا تائالا مۇرەككەپ ئەمەس. بىر قانچە ئاشتاق پارچىدىن قوشۇلۇپ، تەركىب تېپىپ، ئاندىن ۋۇجۇدقا چىققان نەرسىچۇ ئەمەس. ئۇنىڭدىن نېمە ئەمەس؟ مۇرەككەپ ئەمەس. نېمىشقا دېسە، نېمىشقا ئۇنداق دېگىلى بولمايدۇ، مۇرەككەپ ئەمەس، مەھدۇد ئەمەس، ئۇنىڭدىن كېيىن مۇتەبەئىز ۋە مۇتەجەززى ئەمەس دەيمىز دېسە، نېمەتنىڭ جەھىتىدىكى ئاشۇنىڭكى ھەممىسىدە باردۇر. نېمە بار؟ مانا بىر ئېھتىياج دىن باركى، ئۇ ۋۇجۇدقا زىت دەيدۇ. ئەمدى بۇ زاتنىڭكى ئۆزى نېمە دېدۇق؟ زات بولمىسا قەتئىي بولمايدۇ دېگەن گەپ بولىدۇ. دېگەندىكىن بىز ئەگەر ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئاشۇنداق بولۇپ قالىدۇ، يا پارچە ياكى مانچە مىقدار، مانچە كىلو دەپ قالساق، ئۇ چاغدا بۇ ۋۇجۇدنىڭكى ئۆزىگە نېمە بولۇپ قالىدۇ؟ زىت. نېمە ۋۇجۇدقا زىت؟ زىت بولۇپ، ۋۇجۇد دېگەن گەپ ھېچقانداق نەرسە، ئۇنداق نەرسە ئەمەس، ئۇنىڭ خالىي دېگەن گەپ. ئۇ نەرسە بولدى دېگەن گەپ، ئۇ پەيدا بولدى دېگەن گەپ، يۇقىرىقى گەپكە ئاساسەن. بۇ دەيدۇ. پەس ئاندا بىر نېمەسىكى، ئۇنىڭ پارچە بولغان نەرسە ئاتىلىدىمۇ دەپ ئۇنى، مانا ئۇنىڭكى، ئۇ نەرسىنىڭكى شۇ نەرسىدىن قوراش، يەنى بىرلىككە كېلىشى ئېتىبارى بىلەن مۇرەككەپ دېيىلىدۇ. يەنى ئاللا تائالا ھېچقانداق بىر قانچە نەرسە تەركىب تاپقانچۇ ئەمەس. ئەمدى ئۇنىڭكى يېشىلىش ئېتىبارى بىلەن، يەنى بىر نەرسە پۈتۈن بولسا، ئۇنى يېشىلگەن بولسا، شۇنىڭكى ئېتىبارى بىلەن ئۇ نەرسە كېرەكنى نېمە دەيمىز ئۇنى؟ مۇتەبەئىز، مۇتەجەززى دەيمىز. بەزى، بەزى پارچە دېگەن گەپ، يەنى شۇنداق پۈتۈن نەرسە ئىدى، ئۇنى پارچىلىدۇق دېگەن گەپ. ئايەت مۇرەككەپ دېگەن گەپ، ئۇ نېمە دېگەن گەپ؟ ئۇ دېگەن بىر قانچە پارچىدىن ئۇ تەركىب تاپقان، قوشۇلغان نەرسە دېگەن گەپ. ئىككىسى ئوتتۇرىدا نېمە بار؟ مۇشۇنداق پەرق بار دەيدۇ. ئەمدى ۋە يەنە ئەمەس، ئۇ ئاللا تائالا مۇتاناھىن ئەمەس. تۈگەپ كېتىدىغان زاتمۇچۇ ئەمەس. يەنى ئاخىرىچۇ تۈگەيدۇ. قانداقكى ما جىسىمنىڭكى بېشى بولغاندەك، ئۇنىڭكى ئاخىرىچۇ تۈگەيدۇ دەيدىغان بۇنداق سۈپەتلەر مۇتتەسىپ بولغان بىر زاتچۇ ئەمەس. نېمىشقا دېسە، چۈنكى بۇ تۈگەپ كەتتى دېگەن گەپنىڭ ئۆزى مىقدار ۋە سانلارنىڭ نېمىسى ئۇ سۈپەتلىرى. مىقدار بولسا نېمە؟ مانا مانچىلىك بولسا ئۇ تۈگەيدۇ. ما مانچىلىك بولسا ئۇ تۈگەيدۇ دەپ ساننىڭ ئۆزى مانچىدىن يا 100دىن يا 1000دىن دەپ ئۇنى تۈگەپ كەتتى، ۋاي ئاز قالدى، ۋاي ما قوشۇلدى دەيدىغان گەپ. بۇ پەقەت نېمىنىڭ سۈپىتى ئۇ؟ ئەرەزنىڭ سۈپىتى. ئۇ نېمىنىڭكى؟ مانا ئاشۇ بىر نەرسىگە ئۆلچەمنىڭ سۈپىتى. ئانداق بولغاندىكىن ئاللا تائالا ئۇ چاغدا ئۇ نېمە ئۇ؟ مانا تۈگەپ كەتتى، ئەڭ نىھايەت يەتكىنى شۇ دېگەن گەپ، يەنى نېمە دېگەن گەپ؟ ئۇنىڭ ئاخىرى يوق دېگەن گەپ بولىدۇ. بۇ نېمە ئەمەس؟ دۇرۇسچۇ ئەمەس. ۋە سۈپەتلەنمەيدۇ ئاللا تائالانى مائىيەت بىلەن. يەنى مائىيەت دېگەن گەپ، يەنى مۇجانەسەت، شەيئىلەرنىڭكى نېمە بىلەن جىنسىي بولىدىغان بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى بىلدۈرىدىغان، يەنى ماھىيىتىنى بىلدۈرىدىغان بىر نەرسە بار. ئۇنىچۇ ئۇنداقچۇ ئەمەس. يەنى نېمە دېگەن گەپ؟ چۈنكى بىزنىڭكى ئەمدى ماھىيە دېگەن سۆزىمىزنىڭكى مەنىسى مىن ئەييى جىنسىن ۋە دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى بىر نەرسە سوراپتۇق ئەرەبچىدە، ما ۋە نېمە ئۇ دېسەك، نېمە دېگەن گەپ؟ ئۇنىڭكى ماھىيىتى نېمە دېگەن گەپ بولىدۇ. ماھىيىتى نېمە دېگەن گەپنىڭ ئۆزى نېمە دېگەن گەپ؟ ئاللا تائالانى، ئۇنى ئاللا باركەن، مەۋجۇتكەن، ئۇنداق بولسا ئۇنىڭ ماھىيىتى نېمە دېگىلى بولمايدۇ دەيدۇ. ماھىيەتتىن. ما ئايەتلەرنىڭكى، يەنى بىر ئادەم سوراپ قالسا، ئاللا دېگەن نېمە ئۇ؟ ياكى توپىمۇ يا نېمە دەيدىغان، ئۇنداق بىر سوئاللار سوراش ئاللاغا نېمە ئۇ؟ لايىق كەلمەيدۇ. ئۇنداق بىر نېمە دېگەن ۋاقتىمىزدا ئۇ بىر نەرسە-كېرەكنى مەۋجۇت بولغان، شۇ نەرسە-كېرەكنىڭكى ماھىيىتىنى ئۇقتۇرىدىغان، ئۇنى بىلمىگەن بولسا، ئۇنى سوراپ جاۋاب بېرىدىغان نەرسە-كېرەك سوئالنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ماھىيەت دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇنداق بىر نەرسە ئاللا ئۈچۈن ماھىيىتى نېمە؟ ئاللانىڭ دەپ ئۇنداق دېگىلى بولمايدۇ. ماھىيىتى نېمە دېگەندىكىن نېمە ئۇ؟ بىر جىسىم، بىر ھادىسە بولغان بىر نەرسە بولۇپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئاللا ئۇنداق سۈپەتلەر نېمە؟ مۇتتەسىپ ئەمەس. ئەمدى، يەنى ماھىيەت دېگەن گەپ ماھۇۋاگە مەنسۇپ بولغان نېمە ئۇ؟ سوئال دېگەن گەپ بولىدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ بىل مۇجالەسەتى لىل ئەشيا. يەنى ماھۇۋا دېگەن ۋاقتىدا ئىنسان ماھۇۋا دېگەن ھايۋان نېمە دەيدۇ؟ ناتىق دەيتتۇق. بۇ جىنسنى بىلدۈرەمتى، ھايۋان دېگەن جىنس ئەنە. ئۇنداق بولغاندىكىن بۇ ئاللا تائالا يەنى قالغان نەرسە بىلەن ھەم ئوخشاش. قانداقكى ئاللانىڭكى ماھىيىتى، ئۇنىڭكى بىر نېمىسى بار، جىنسى بار، پەسلىسى بار، نەۋئىسى بار، خاسسىسى بار، ئەرزى بار، ئەرز ئاممى بار دەيدىغان ئاشۇنداق بىر نەرسە بولۇپ قالدى. لېكىن ئاللا تائالا بۇنداقچۇ ئەمەس دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى بىزدىكى ماھۇۋا دېگەن سۆزىمىزنىڭ مەنىسى قايسى نەرسە جىنسىدىكەن بۇ؟ يەنى جىنسى دېگەن ماھىيىتى دېگەن گەپ. مۇنداقچۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن ئاللا ئۇنداق سۈپەتچۇ ئەمەس دەيدۇ. ئۇ چاغدا مۇجانەسەت، يەنى ھەم جىنس بولدى، ما جىنس بىرسى ئوخشاپ قالدى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ بىرسى ئوخشاپتۇ، ھەر ئايرىم بىر ئوخشاپ، ئايرىم بىر مۇشتاق تۇرۇپتۇ دېگەن گەپ ئىجاب قىلىدۇ، ئايرىلىپ كېتىشنى نېمىدىن؟ مۇتاجانىساتتىن. يەنى باشقا مۇتاجانىستىن ما نەرسە نېمە قىپتۇ، ئۇنىڭدىن ئايرىلىپتۇ. شۇ ئۇمۇ جىنسنىڭ ئىچىگە كىردى. شۇنىڭ ئىچىدىن ما ئايرىلىپتۇ دېگەن گەپ بولدى. نېمە بىلەن؟ مانا پۇسۇلى مۇقاۋا بىلەن. شۇ جىنسنىڭ ئۆزىنى يەنە بىر نەرسىدىن ئايرىپ قىلغان نەرسە نېمە ئۇ؟ ناتىق دەيلى، مەسىلەن، پەسىل. ئاشۇ ناتىق دېگەن گەپنىڭ ئۆزى ما ھايۋاندىن ئېشەكنى، كالىنى، ئىت، پىشنى مۇشۇنداق ئايرىپ تۇرۇپتۇ. بولمىسا ھايۋانلىقتا ئا نەرسە ئوخشاشتى دېگەنچۇ گەپ قالىدۇ. دەپ قالىدۇ. بەس ئاندىن كېيىن بۇنداق بولغان ۋاقىت نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ تەركىب بولىدۇ. يەنى ئۇنداق دەپ قالساق، ماھىيە دېگەن سوئال قىلىپ قالساق، ئۇ چاغدا ماھىيەتنى سورىغاندىن كېيىن، ماھىيەتنىڭ ئۆزى ماھۇۋا دەپ سورىغاندىن كېيىن، ئۇ بىر قانچە جىنس نەرسە مۇشۇنداق ماڭا مۇشۇنداق ئارىلىشىپ قالدى، بىلمىدىم. بۇنىڭ قانداق، قانداق نېمە ئىكەنلىكىنى دەپ بەر دېگەن گەپ بولدى. بۇنداق كېيىن بۇنىڭكى جىنسى ما دېگەندىن كېيىن، يەنى جىنسى ئۇ ما دېگەندىن كېيىن شۇ نەرسىنىڭ ئوخشايدىغان يەنە بىر قانچە جىنسى بار دېگەن گەپ. بولىدۇ، بۇ نېمە بولدى، شۇنىڭ بىلەن تەركىب دەپ بۇ بولدى دېگەن گەپ بولدى. ئۇنداق بولغاندىن كېيىن ئاللانى ئەگەر ئاشۇنداق دەپ قالساق، ئاندا مۇرەككەپ دېگەن گەپ قالىدۇ. مۇرەككەپ دېگەن نېمە ئۇ؟ بىر نەرسىنى تەركىب تاپ دېگەن گەپ. ئۇ ھادىسە بولدى دېگەن گەپ. ئۇ نېمە ئەمەس؟ ئەزەل ئەمەس دېگەنچۇ گەپ بولىدۇ. ۋە ئەمەس، ئۇ ئاللا نېمە ئەمەس؟ كەيپىيەت، كەيپىيەت ئەمەس. قانداق؟ ماھىيىتى قانداق ئۇ بىر گەپ. ئۇنىڭكى ھالىتى قانداق؟ ئۇنىڭ نېمىسى ئۇ؟ ھالىتى، يەنى شەكلى قانداق، رەڭگى قانداق؟ يەنى ئاللا باركەن، توغرا. ئاللا ئىكەن، يەنى كەيپىيىتىكى ئۇنىڭكى ئاقمۇ، قارىمۇ، يېشىلمۇ، قانداق؟ دەپ ئاشۇنداق دەيمىز. بۇنى نېمە دەيدۇ، دەيدۇ، ئۇنى كەيپىيەت دەيدۇ. بۇنداقمۇچۇ ئەمەس. يەنى كەيپىيەت دېگىنى رەڭ، تەم، پۇراق، قىزىقلىق، سوغۇقلۇق، ھۆللۈك، قۇرۇقلۇق. بۇنىڭ ھەممىسىنى نېمە دەيتتۇق؟ كەيپىيەت دەيتتۇق. ئۇنداق بولغاندىكىن، ئاللا شۇنداقمۇ؟ دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنداقچۇ ئەمەس. ۋە شۇنىڭكى غەيرىدىنكى، ئۇ غەيرى ئانداق بىر نەرسە ئىدىكى، ئۇ نەرسە جىسىملەرنىڭ نېمىسى ئىدى؟ جىسىمدىن ئىدى. جىسىملەرنىڭ نېمىسىدىن ئىدى؟ سۈپەتلىرىدىنچۇ ئىدى. ئاللاچۇ نېمىچۇ؟ ئۇنداقچۇ ئەمەس. مەسىلەن، تاتلىقمۇ، ئاچچىقمۇ، نېمىمۇ، ئىسسىقمۇ، سوغۇقمۇ، قۇرۇقمۇ دېگەن، مەسىلەن، سەپرامۇ، سەۋدامۇ دېگەندەك، ئاشتاق جىسىمنىڭكى ئۆزىنىڭكى بىر خىل نېمىلىرى بار، سۈپەتلىرىچۇ بار. بۇنداق سۈپەت ئاللاچۇ ئەمەس. بۇنداق سۈپەتچۇ يوق. ۋە مىزاج ۋە تەركىبنىڭكى نېمىسى ئىدى؟ ئەگەشكۈچىلىرى ئىدى. مىزاج تەركىب نېمە؟ ئىسسىق، سوغۇق، سەپرا، سەۋدا دەيدىغان نېمىلەر بار. مانا شۇ ئەگەشكۈچى مىزاجنىڭ ئاشۇ بار. مانا ئۇنىڭ تەركىبلىرى بار، ئۇنداقچۇ ئەمەس دەيدۇ. ۋەيلا ئورۇن ئالمايدۇ ئۇ ئاللا، ھېچقانداق بىر جايدا ئورۇنچۇ ئالمايدۇ. ئورۇن يوق. لا يتمكن من في مكان. يەنى ئاللا تائالا ئورۇن تۇتمايدۇ، جاي تۇتمايدۇ، بىر ماكاندىچۇ جاي تۇتمايدۇ. جاي تۇتمىدۇق، رەسمىي مۇنداقچۇ بولمايدۇ. ئۇ زاتنىڭ ئۆزىگە ماكان دېگەن جاينىڭ ئۆزىنى ئىسپاتلاش نېمە ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئۇنداقچۇ يوق، ئاللانىڭ جايىچۇ يوق. چۈنكى نېمىشقا؟ جاي دېگەن گەپنىڭ ئۆزى ئاللا تائالا ياراتقان مەخلۇقاتنىڭكى بىر نېمىسى، ئالاھىدىلىكى. بۇ جاي دېگەن نەرسە نېمە؟ ئۇمۇ بىر ھادىس. ئۇ جاينىڭكى ئۆزى ھادىس بولغاندىن كېيىن، ئۇنىڭغا چۈشكەن نەرسە-كېرەكنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ ئۇمۇ ھادىس بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئاللا بۇنىڭدىن نېمە ئۇ؟ خالىي دەيدۇ. چۈنكى تەمەككۇن ئىبارەتتۇر مىنەن نېمىدىن؟ ئەن نۇفۇزى بۇئدىن فى بۇئدىن ئاخەر. يەنى تەمەككۇن دېگەن ئورۇن تۇتۇپتۇ دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ بۇ گەپنىڭ ئۆزى ئىبارەتتۇر بىر يىراقلىققا يۈرۈشىدىن يەنە بىر يىراقلىققا. يەنى، مەسىلەن، ما ئادەم ما يەردە تۇرۇپتۇ، مۇستەھكەم ئورۇن ئېپتۇ دېگەن نېمە گەپ؟ يەنى ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى مۇشۇ يەردە تۇرغان ۋاقتىدا يەنە بىر يىراقلىق بار. ئاشۇ يەرگە ئۇ يەرگە كەتمەي، ئاشۇ يەردىچۇ تۇرۇپ تۈگەپتۇ، جىممىدە تۇرۇپتۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇ مۇتەۋەھھىمىن مىنھۇ ياكى ئۇ نەرسە نېمىدىن يەنە بىر نەرسە، يا گۇمانى، يەنى ۋەھمى. مۇنداق ئادەم يۈرۈپ كەپتۇ دېگەن بولىدۇ. يا ئەمەلىيەتتە شۇنداقچۇ بولىدۇ. مانا بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ماكان دەپ ئاتايمىز. ماكان دېگەن ئورۇن دېگەن گەپ. ئورۇن دېگەن گەپنىڭ ئۆزى مۇنداق ئورۇن بولغاندىكىن، مانىڭكى يىراقلىق بىلەن ئانىڭ يىراقلىق ئوتتۇرىسىدىكى نېمە بار؟ بىر جاي بار. بۇنىڭكى ھەم ئەقىلدىمۇ شۇ، ۋەھمىدىمۇ شۇ. مانا مۇشۇ جاينىڭ ئۆزى نېمە؟ ماكان بولىدۇ. ماكان بولغاندىكىن ئاللا تائالا ئۇنداق بىر ماكاندىچۇ بولمايدۇ دەيدۇ. يىراقلىق دېگەن نېمە؟ بۇ ئەمدى ھېلىقى پەلسەپىنىڭ گېپى بولىدۇ. يىراقلىق دېگەن ئىبارەتتۇر بىر سوزۇلۇشتىنكى قائىم ئىدى ئۇ جىسىمدا. مەسىلەن، ما جىسىمنىڭ ئۆزىنى، مەسىلەن، يىراقكەن دېدۇق. يىراقكەن دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئاشۇ يەردە جىسىمدا بار بولغان بىر سوزۇلۇش بار. يەنى يىراقكەن دېگەن يەردە ئۇ يەر سوزۇلۇش. مانا مۇشۇنىڭكى سوزۇلۇشتىن ئىبارەت بولغان ئۇ يەردە مۇنداق نېمە بولغىنى نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنىڭكى ئۆزىنى يىراقلىق دەيمىز. يا جىسىم بىلەن، يا ئۆز نەپسى بىلەن، مانا خالانىڭكى نېمىدىكى، دۇنيادىكى، كائىناتتىكى بوشلۇقنىڭكى نېمە بولغان بار دېگەنلەرنىڭكى قايىل بولغان نەرسىدە. ئەمدى ئالەمنىڭكى ئۆزىدە ماكان دەيدىغان بىر نەرسە بولىدۇ. بىزنىڭ تۇرۇۋاتقان بۇ ماكان ئەمەس. يەنى كائىناتتا ماكان دەيدىغان بىر نەرسە بار. بۇ ماكان دېگەن گەپنىڭ ئۆزى بىر ماكان بىلەن يەنە بىر يەرنىڭ ئاشۇنداق سوزۇلۇپ بارغان يەرنىڭ ئۆزىنى ئاشۇ ئارىلىقنى ماكان دەيدىغان بولدۇق. ئەمدى يا ئۇ ئۆزىچۇ ئاشۇنداق تۇرىدۇ. نېمە ئۆزى نېمە قىلىدۇ ئۇ چاغدا؟ بىر جىسىم بىلەن تۇرىدۇ. بۇ بىر. ئىككىنچىسى ئۆز-ئۆزلۈكىدىن ۋۇجۇدقا كېلىدۇ دەيدۇ. ئۆز-ئۆزلۈكى دېگەن گەپ، ئىككىنچى بىر كۈچنىڭ ئۆزى ئۇنىڭغا تەسىر قىلماي، ئاشۇنداق قىلىدۇ. بۇ نېمە؟ بۇ ماددىزمدىن ئىبارەت بولغان، يەنى دەھرىزمدىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى كۆز قارىشى. بۇ كۆز قاراشتا مانا ئالەمنىڭكى ئۆزى مۇشۇ يەردە بىر ماكان بولىدۇ. ئۇ ماكاننىڭ ئۆزى ئىككىنچى بىر نەرسىگە ھېچقانداق تەسىر ئۇچماي، ئۇ بار بولىدۇ. بار بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بار بولۇپ مۇشۇنداق كېتىدۇ. كەتكەندىن كېيىن ئالەمنىڭكى ئايەت بوشلۇق بار. ئالەمنىڭكى نېمىسىدە بىر بوشلۇق بار دەيدۇ، بىر ماكان بار دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ھېلىقى ماكاننىڭ ئۆزى ئۆز نەپسى بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇ مانا ئاشۇ تۇرىدۇ. تۇرغاندىن كېيىن ئۇ يەر بولمىغان يەرنىڭ ئۆزىدە يەنە بوشلۇق بار. ئۇ بوشلۇق بار، داۋاملىق قەدىمىي مۇشۇنداق دەيدىغان ئاشۇنداق بىر نېمە بار، كۆز قاراش بار. بۇنىڭ كۆز قارىشىنىڭ ئۆزى نېمىدۇ ئۇ؟ پەلسەپە پەيلاسوپلارنىڭكى، مانا دىنغا زىت بولغان پەيلاسوپنىڭ كۆز قارىشى. ئەمما بىز نېمە دەيمىز؟ بىز ئۇنداق دېمەيمىزكىن، بىر جىسىم بىلەن تۇرىدۇ. جىسىم بىلەن تۇرغاندىكى ماكاننىڭ ئۆزى جىسىمدا مۇنداق چۈشكەندىكى بۇ يەرگە قاراپ، ما جاي ئىكەن دەيمىز. بۇ مۇشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. ئاللا تائالا مانا نېمىدۇر، نېمىدۇر، پاكىزدۇر سوزۇلۇشتىن. بىر يەردە تۇرۇپ كەلگەن گەپ، يەنى ئاشۇ يەردە تاپ زاماننىڭ ئۆتۈشى بىلەن مۇشۇنداق سوزۇلۇپ، مۇشۇنداق چىقىپتىكەن گەپ، ئاللا بۇنىڭدىن پاك. ئاللا تائالا مانا مۇنداق ئىمتىداد ۋە مىقداردىن نېمە ئۇ؟ بۇنىڭدىن نېمە ئۇ؟ پاكىز. ئۇنداقچۇ ئەمەس. نېمىشقا؟ شۇ ئىمتىداد، شۇ ھېلىقى مىقدار ئۆزى نېمە لازىم تۇتىدۇ؟ پارچە بولۇشنى. يەنى مىقدار دېگەن گەپ نېمە؟ پارچە دېگەن گەپ بولدى. سوزۇلدى دېگەن گەپ، ئا نەرسە، ما نەرسە، ما دەپ بىر نەچچە پارچە نەرسە قوشۇلۇپ، ئاندىن سوزۇلدى دېگەن گەپچۇ بولدى دەيدۇ. ئەگەر دېيىلسە، ئەمدى بىزنىڭكى مۇشۇ ماكان دېگەن گېپىمىز مۇشۇنداق دەپ چۈشەندۈردۇق. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ گەپكە ئاساسەن بىر ئادەم سوئال قويۇپ مۇنداق بىر گەپ دېسە، نېمە دەيدۇ؟ جەۋھەر پەرد مۇتەھەييىزدۇر. ئۇنىڭدا ھېچقانداق نېمە يوق، ئۇنىڭدا يىراقلىق، سوزۇلۇش دېگەن گەپچۇ يوق. نېمە يوق؟ ۋە ئەگەر ئۇنىڭدا ئەمدى سوزۇلۇش بار، جەۋھەر دېگەن نەرسىدە، يەنى ئاشۇ نېمە، ئىلمېنت، يەنى نېمە دەيتتۇق ئۇنى؟ يادرو دەيتتۇق. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزىدە ئەگەر ئۇنىڭ نېمە ئەمەس ئۇ، ئۇ جاي بار دەپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ ھەر ئاينى بولىدۇ بۇ جەۋھەر پەرد. نېمە بولىدۇ؟ يەككە-يېگانە، ئۇ ھېچقانداق نەرسە تەركىب تاپمىغان دېگەن گەپ. مۇشۇنداق بىر پەرد. ئۇ چاغدا نېمە بولۇپ قالىدۇ ئۇ چاغدا؟ ماكان بار دەپ قالساق، ئۇ پەرد دەپ تۇرۇپ، ئۇنىڭكى پارچە بولۇپ قالىدۇ. بۇ زىت. ئۇنداق بولسا، بۇنى نېمە دەيسىز ئۇنى؟ دېسە، دەيمىز. مۇتەمەككىن دېگەن مۇتەھەييىزدىن نېمە خاسراق؟ بىز ئايەت ماكان تۇتتى دېگەن بىلەن ھەيز دەپتۇ، ھىييەز. يەنى ئۇنىڭدا بىر جاي، ئۇ جاي گەپ، ئويغۇچ گەپتە. بۇ ئىككىسى ئوتتۇرا پەرق بار. ماكان دېگەن خاس، مۇتەھەييىز دېگەن ئام. نېمە ئۈچۈن؟ چۈنكى ھەيز دېگەن، يەنى ھەييىز دېگەن گەپنىڭ ئۆزى، ماكان تۇتۇش دېگەن ھەييىزنىڭ ئۆزى، ئۇ نېمىدۇر ئۇ؟ بىر بوش جايدۇركى، مۇتەۋەھھەم ئىدى. يەنى بۇ ھېلىقى ھەييىز دېگەن گەپنىڭ ئۆزى بىر بوش جاي بولۇپ، ئۇنى نېمە، بىر شەيئى مەشغۇل قىلغان گۇمانىي بىر نەرسە. ۋەھمى قىلغان بىر نەرسىچۇ شۇ. ئۇ سوزۇلغۇچىدۇر. دېگەندە نېمە ئۇ سوزۇلىدۇ. ياكى ئۇ نېمە بولسۇن، ياكى سوزۇلمىسۇن، ھەممە نېمە دەيمىز ئۇنى؟ مۇتەھەييىز دەيمىز. ئەمدى ئانداق بولغاندىن كېيىن ئانداق بىر زىكىر قىلدۇق. زىكىر قىلغان نەرسە زىكىر قىلىندى، ئۇ نېمىدۇر؟ ئۇ دەلىلدۇر. مانا ماكاندا تەمەككۇننىڭكى بولماسلىقىغا. يەنى ھېلىقى زىكىر قىلغان، ھېلىقى نېمىنىڭكى ئۆزىنى، ھېلىقى مۇتەمەككىن، ھەييىز دېگەن گەپنىڭ ئۆزىنى بىز ماكاندىكى مانا تەمەككۇن بولماسلىق دېگەنگە نېمە ئۇ دەلىل. نېمە ئۇ مۇتەمەككىن ئەمەس دېگەن گەپ بولىدۇ. ئەمما دەلىل تەھەييۇزنىڭكى بولماسلىقى نېمە ئۈچۈن دېسە، چۈنكى جەزمەن ئۇ، يەنى ئۇ جەۋھەر پەرد، ئەگەر جەزمەن ئۇ تەھەييۇز بولۇپ قالسا، يەنى بىر يەردە تۇتتى بولۇپ قالسا، يا ئەزەلدە بولۇپ قالىدۇ. يەنى بىر يەردە بولۇپ قالسا، ئەزەلدىن ئاساس باركەن بولۇپ قالىدۇ. ئۇ چاغدا ھەييىزنىڭكى، يەنى كىچىككىنە بىر جاي تۇتۇش دېگەن گەپنىڭ لازىم، قەدىم بولۇشى لازىم كېلىدۇ. ياكى ئۇ ئۇنداق بولمايدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ ھاۋادىسقا نېمە بولۇپ قالغان گەپ، مانا مەلۇم قالغان گەپ. مالىگە ھاۋادىسقا مەلۇم قالغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولمايدۇ ئۇ، مانا جەۋھەر پەردچۇ بولمايدۇ. بۇچۇ شۇ دەيدۇ. بۇ ئەمدى مۇشۇ ئىلىم ھېكمەت، پەلسەپە ئىلمىنىڭ ئۆزىدە، يەنى تەبىئىي پەننىڭ ئۆزىدە مۇشۇنداق دېيىلىدىغان بىر گەپچۇ بار. بۇچۇ بار. مانا مۇشۇنىڭ ئۆزى، مۇشۇ نېمە، شۇ ئەرىستاتالىس، ئەپلاتون دەۋاتقان دۇنيانىڭكى ھازىرقى يۇقىرى ئىلىمنىڭكى ئۆزىدە ئوقۇتۇۋاتقان مۇشۇ جاينىڭ ئۆزىدە مۇشۇنداق گەپنى قىلىدۇ. مۇشۇنداق گەپنى قىلىش ئارقىلىق بۇ ئانداقتى، مۇنداقتى. بۇ خىيالپەرەس قىلىش ئارقىلىق ئاشۇنداق گەپنى قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئۆزىنىڭكى نېمىسى مۇشۇنداق قەدىمكەن دەپ، ئاندىن دىندىن چىقىپ مۇشۇنداق قىلىدىغان گەپ ئەمدى. ھەم يا شۇكى، باراۋەر بولغاي، مانا ھەييىزگە ئۇ جاي ياكى ئۇنىڭدىن كەم بولغاي، ئۇ چاغدا تۈگەپ كېتىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇ نېمە ئۇ؟ جەۋھەر پەرد. ياكى ئۇنىڭ زىيادە بولىدۇ، ئۇندىن كېيىن ئۇ پارچە بولىدۇ. ئۇ چاغدا نېمە بولمايدۇ؟ جەۋھەر پەردچۇ بولمايدۇ دەيدۇ. قاچانكى بولمىسا، ئۇ بىر ماكاندا بولمىسا بولمايدۇ، بىر تەرەپتىن بولمايدۇ. ۋەيلا ئۈستۈن تەرىپىدىن بولمايدۇ، پەس تەرىپىدىن بولمايدۇ، ئۇنىڭ غەيرىدىن بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ بىر تەرەپ، ئۈستۈن، پەس دېگەنلەرنىڭ ھەممىسى يا ھۇدۇد بولىدۇ. مۇئەييەن بىر چەكنىڭ ئىچىدە بولىدۇ. ۋە ئەتراپ بولىدۇ ماكانلارغا. يەنى بۇ ئۈستۈندە ماكان دېگەن بىر تەرەپنىڭكى نېمە بولغان بولىدۇ، بىر ماكاننىڭ بىر تەرىپى بولغان بولىدۇ. يا ماكاننىڭ ئۆزى بولغان بولىدۇ. نېمىشقا؟ بىر ئىزاپەتنىڭكى، يەنى بىر شەيگە ئىزاپە قىلىشنىڭكى ئورۇزنى خاتا قىلىش بىلەن. يەنى بىر شەيگە مۇشۇ ئورۇز بولغان نەرسىلەرنى ئاشۇ ئىزاپە قىلىش بىلەن ئۇ چاغدا يا جىنسىنىڭكى ماكاننىڭ ئۆزى بولغان بولىدۇ. ئۇ چاغدا ئۆزى بولۇشنىڭ ئۆزى قالغان نەرسە قوشۇلۇپ كېلىشنىڭ ئۆزى بۇ نېمە؟ ئەرەز دېگەنلىك سەۋەبتىن مۇشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. ولا يجري عليه زمان. ۋە جارى بولمايدۇ، ۋە بولمايدۇ، ئاللا تائالاغا زامانچۇ بولمايدۇ. زامان ئاقمايدۇ دەيدۇ. يەنى ئاللا تائالاغا زامانكى، يەنى ۋاقىت، يەنى مانچە ۋاقىت بولدى، ئانچە ۋاقىت بولدى دەيدىغان بۇنداق بىر ئەسىر ياكى يىل ياكى نېمە، يىل دەيدىغان يا يورۇقلۇق يىل ياكى نېمە ئۇ ھازىرقىدەك، مەسىلەن، نۇر يىلى، مانچە نۇر يىل، نۇر يىل بولدى دەيدىغان بۇنداق بىر زاماندىن چىقىدىغان نەرسە بىلەن ئۇ ئاللانىڭ ئۇنداق سۈپەتلىك بولمايدۇ. مەسىلەن، ئاللاغا 1 مىنۇت بولدى، 1 سېكۇنتنىڭ ئالدىدا ياكى بىر ھەپتە، بىر ئاي، يا بىر يىل، بىر ئەسىر، ياكى نېمە، نەچچە يۈز يىل، مانچە مىليون، مانچە تىرىليون يىل دەيدىغان بىر نەرسە كېرەك، ئۇ ئاللا ئۈچۈن بولمايدۇ. ئۇنىڭدىن خالىي ئاللا تائالا. نېمىشقا؟ چۈنكى بۇ زاماننىڭ ئۆزى ئاللا تائالا ياراتقان ئاسمان، زېمىن ۋە ئۇنىڭدىن باشقا پىلاناتلار بىر-بىرسىگە ئايلىنىپ، مۇشۇنداق چۆگىلىشى بىلەن بۇ ۋۇجۇدقا كېلىدۇ. بۇ نېمە؟ ھادىسە. نېمە ئۈچۈن؟ چۈنكى زامان دېگەن بىز مۇتەكەللىم ئۆلىمانىڭ نەزىرىدە ئىبارەتتۇر بىر يېڭىدىلىپ تۇرىدىغان نەرسىدىكى، مانا، ئۆلچىلىدۇ، ئۇ نەرسە نېمە؟ يەنە بىر ئۆلچىگەن نەرسە. ئەمدى، يەنى زامان دېگەن گەپ نېمە؟ زامان دېگەن گەپ، مەسىلەن، 1 مىنۇت يا 1 مىنۇت سېكۇنتنىڭ ئالدىدا دېگەن گەپ، ئا سېكۇنت بىلەن ما سېكۇنتنىڭ ئارىلىقىدا بۇ ئارىلىق بولغان بولدى. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ئاش سوزۇلۇپ تۇرىدىغان، ئاش نېمە بار؟ ئۇ سوزۇلغان بىر ئۆلچەم بار. 1 سېكۇنت، 1 سائەت، 24 سائەت دەپ، بىر كۈن، بىر ھەپتە، بىر ئاي دەپ. مانا ئاش سوزۇلغان نەرسە بار. شۇ سوزۇلغان نەرسىنىڭ ئۆزى، بۇنى ئاشتاق سوزۇلغان نەرسە بىلەن نېمە ئۆلچەيمىز. ھە، 5 مىنۇت بوپتىكەن، 10 مىنۇت بوپتىكەن دېگەنچە بولىدۇ. بىر ئاي بوپتىكەن، 10 يىل، 30 يىل بوپتىكەن دەپ. ئەمدى پەيلاسوپىنىڭ نەزىرىدە بىز مۇشۇنداق دەپ چۈشىنىمىز. ئەمدى پەيلاسوپ بولغان كىشىلەرنىڭ نەزىرىدە بۇ زامان دېگەن گەپ مانا ھەرىكەتنىڭ مىقدارىدۇر. نېمە دەيدۇ؟ ئاشۇ ماددىنىڭكى ھەرىكىتىنىڭ ئۆزى ئۇيزۇق-بۇيزۇق مۇشۇنداق قىلغاننىڭ ئۆزىنى بىز بۇنى بىز زامان دەيمىز دەپتۇ. ئەمدى بۇنداق دېيىش ئارقىلىق بۇلارنىڭ ئۆزى ئاز ماددىنىڭكى ئۆزى ئاشۇنداق بولغاندىن كېيىن ماددىنى قەدىم دەيدۇ. ئۇنداق بولغاندا ھەرىكەت قەدىم دەپ مۇشۇنداق دەيدىغان گەپ. مانا ئاللا تائالا مانا بۇنداق يۇقىرىقى ئىشلارنىڭكى ھەممىسى نېمىدۇر ئۇ؟ مۇنەززەھتۇر. پاكىزدۇر. ئۇ ئاللا تائالاغا بۇنداق نەرسىلەرنىڭكى پۇرىقىمۇ مانا نەچچە مىڭ كىلومېتىر يىراقتىنمۇ يېقىنچە كەلمەيدۇ. ئۇنىڭدا ھېچقانداق يۇقىرى دېگەن بولمايدۇ، ئۇنداق ئەمەس دېگەن گەپنىڭ ئۆزىنى مانا ئاشۇ پىچچىلىك بىر نەرسىچۇ، ئۇنىڭ بىلەنچۇ ئاللادىچۇ يوق. نېمە ئۇ يوق؟ چۈنكى ما نەرسىلەرنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ ماددىنىڭكى خۇسۇسىيەتلىرى. جىسىمنىڭ خۇسۇسىيەتلىرى. ئاللا نېمە ئەمەس؟ ماددا ۋە جىسىمچۇ ئەمەس. نېمە ئۇ جىسىم ئەمەس؟ ئەمدى مادەم شۇنداق دەيدۇ بۇ يەردە. ئىمام تەپتازانى رەھمەتۇللا ئەلەيھ، بىلگىل شۇنىكى جەزمەن ئانداق بىر نەرسىكى ئىمام نەسەپى زىكىر قىلدى، ئۇ نەرسە زىكىر قىلغان نەرسىدىن نېمە ئىدى؟ تەنزىھاتتىن ئىدى. ئاللا جىسىم ئەمەس، جەۋھەر ئەمەس، ئەرز ئەمەس، مىقدار ئەمەس، ئۆلچەم ئەمەس، زامان ئەمەس، ماكان بىلەن سۈپەتلەنمەيدۇ دېدۇق. دېگەندىن كېيىن بۇ ھەممىسى نېمە؟ تەنزىھات. مانا مۇشۇنىكى زىكىر قىلغان نەرسىنىڭ ئۆزى بەزىسى، بەزىسىنى نېمە قىلىدۇ؟ بىھاجەت قىلىدۇ. يەنى بەزى دېسە بۇ، بەزى دەپ بەزى دېمىسىمۇ بولىدۇ. لېكىن بۇنى ئالاھىدە بىر-بىرلەپ ئاشتاق نېمە قىلدى بۇنى دەپ ئۆتتى. نېمىشقا؟ لېكىن بۇ مۇسەننىپ رەھمەتۇللا ئەلەيھ، ئىمام نەسەپى، مانا ئورۇندى، ھەپلەشتى بۇ ئادەم تەپسىلىي بايان قىلىشنى. يەنى ئاللا مۇشۇ ئەيىب نۇقساندىن كام دەپ ما دەپ قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەپسىلىي دېمەي، يا ئاشۇ بولۇپ قالامدىكى دەيدىغان گەپ. شۇڭا بىردىن بىردىن نېمە قىلدى، بۇ يەردە توختالدى. ۋەينا ئىزاھ قىلىشى ئاشۇ نېمىدە ئاللانى پاكىزلاش، تېخىمۇ ئوپئوچۇق بولۇپ كەتسۇن دەپ، ئاللا تائالا دېگەن جىسىم ئەمەس، نېمە، جەۋھەر ئەمەس، مانا ماكان ئەمەس، جاي تۇتمايدۇ، زامان قىلمايدۇ، مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. نېمىشقا دېسە، مانا ئادا قىلغانلىق جەھەتتىن ۋاجىپ بولغان نەرسىنىڭكى ھەققىنى تەنزىھ بابىدا. تەنزىھ بولغان بابنىڭ ئۆزىدە، ئاللانى پاكلاش بابنىڭ ئۆزىدە رەسمىي مەن ئاشۇ ئۆز ئۆينىڭ ھەققىنى بىر ئادا قىلىۋاتاي دەپ، چوڭ، كىچىك ھەممىنى چوڭ، ئاللا مۇشتاق ئەمەس دەپ مۇشۇنداق دېدى. بولمىسا بەرسۇن دېسە، بەرسۇن دېمىسىمۇ بولاتتى. بىر بىز لازىم چىقتى دەيدۇ. ۋە يەنە بۇ گەپنى ئايرىم-ئايرىم ئاشۇنداق دېيىشنىڭ ئۆزىدە، مانا بىر-بىرلەپ رەددىيە بەرگەنلىك جەھىتىدىن مۇشەببىھە ۋە مۇجەسسىمە پىرقىلىرىغا. مانا ئىسلام دۇنياسىدا مۇشەببىھە دېگەن بىر پىرقە بار. بۇ پىرقىنىڭ ئۆزى قانداقكى ئاللا تائالا ئۆزى قۇرئانى كەرىمدە مانا كۆرىدۇ، ئاڭلايدۇ، ماڭىدۇ، كۈلىدۇ دەپ ئاشۇنداق تۇرغاندىن كېيىن، بۇ ئاللا مۇشۇ جىسىمغىچۇ ئوخشاش، ئىككى كۆزى بار، قانداق جىسىم ئاشۇنداق بولغان بولسا، ئاللا شۇنداقتۇر دەيدىغان گەپ. ئۇنىڭدىن باشقا نېمىلەر ئۇ؟ يەنە بىرسى بار، مۇجەسسىمە. بۇ مۇجەسسىمىدىكى مۇشەببىھە ئوخشاش. ئۇلار ئوخشاش دەپ ئېتىقاد قىلىدۇ، مانا مۇجەسسىمە دېگەن گەپ. يەنى ئاللا تائالا روھىي نېمە ئەمەس، پەقەت جىسىم دەپ ئېتىقاد قىلغانلار بار. مانا مۇشۇنىڭ ئۆزىگە، مۇشۇلارغا رەددىيە بېرىپ، شۇ بىر-بىرلەپ نېمە قىلدى، ئۇ يەردە توختالدى. يەنە بۇنىڭدىن باشقا يەنە ئازغۇن نېمىلەر، باشقا پىرقىلار بار ۋە تاغۇت نېمىلەر بار، ھەددىدىن ئېشىپ كەتكەن مانا پىرقىلار بار ۋە ئېزىپ كەتكەن پىرقىلار بولغان قالغىنىغا مانا رەددىيە بېرىش مۇشۇنداقچۇ دېگەن. بىز بۇ يەردە مۇجەسسىم بىلەن مۇجەسسىمنىڭكى، مۇشەببىھ بىلەن مۇجەسسىمنىڭ گېپىنى قىلدۇق. بۇنىڭدىن باشقا يەنە بۇ توغرىدا ئېزىپ كەتكەن، چېكىدىن ئېشىپ كەتكەن ئازغۇن پىرقىلار بار. مانا مۇشۇنىڭغا رەددىيە بېرىپ ئىمام مانا نەسەپى بۇ گەپنى شۇ مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. دېيىشى بىئەبلەغى ۋەجھىن ۋە ئەۋكەدى دەيدۇ. ئەڭ نېمە يېتەرلىك يول ۋە ئەڭ نېمىگە، ئەڭ يېتەرلىك يول ۋە ئەڭ نېمە كۈچلۈك، ناھايىتى كۈچلەندۈرگەن، ھەقىقىي دەپ بەكىتىلگەن ئاشۇ يول بىلەن بىر-بىرلەپ مۇشۇنداقچۇ توختالدى دەيدۇ. شۇنىڭ بىلەن پەرۋا قىلمىدى بۇ مۇسەننىپ ئىمام نەسەپى رەھمەتۇللا ئەلەيھ شۇ مەتنىسىنىڭ ئۆزىدە لەپزىيلەرنىڭكى بىر قانچە لەپزىنىڭكى ئۆزىنىڭكى تەھرىر بولۇپ كېتىشىگە نېمە قىلمىدى، ئۇنى پەرۋا قىلمىدى. بۇنى نېمە قىلمىدى؟ پەرۋاچى قىلمىدى. ۋە يەنە ئاشكارا قىلىشقا ئانداق بىلىنمەسلىكى بىلىندى، ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى تەرك ئىلزام بىلەن. مەن ئىككىنچى بىر تەرەپنىڭ ئۆزى بىر نەرسە دېيىشقا مات قىلىش، ئۇنى مەغلۇپ قىلىش يولى بىلەن قىلىدىغان بىر نېمە بار، ئوچۇق ئاشكارا بار. مەن ئاشتاق بولۇپ كەتسىمۇ، ئۇنىڭغا نېمە قىلمىدى؟ ئۇنى پەرۋاچى قىلمىدى. پەرق قىلمىدى. دەۋەردى دەيدۇ. تېخىمۇ ئېنىق، تېخىمۇ ئوچۇق ئاشكارىچۇ مۇشۇنداقچۇ بولۇپ كەتسۇن دەپ ئەمدى. ئەمدى بۇنداق بىر گەپنى قىلىشنىڭ ئۆزى ئومۇمىي خەلقنىڭ ئۆزى بۇ سەۋىيەنىڭكى ئۆزى كۆتۈرەلمەيدۇ. بۇ پەقەت ئىلمىي مۇشۇنداق سورۇنلارنىڭ ئۆزىدە، مانا ئاشۇنداق بىر ئادەمنىڭ مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، مانا شۇ ۋاقىت ئۆزىدە، مانا مۇجەسسىمە دەيمىز، مۇتەزىلە دەيمىز، مۇشەببىھ دەيمىز، مانا ئىسمائىلى دەيمىز، ئۇ ئازغۇن پىرقىنىڭ ھەممىسى بارتى. بار بولغاندىن كېيىن ئۇلار شۇ ۋاقىت ئۆزىدە روناق تېپىپ، ئۇندىن كېيىن مەزھەپ قۇرۇپ، ئۇندىن كىتاب يېزىپ، مانا دەرس ئۆگىتىپ بالىلارنى، ئادەملەرنى، ئۇنىڭ ئارقىدا نەچچە مىليون، نەچچە مىڭ ئادەملەر بارتى. شۇنداق قىلغان، مانا شۇلارنىڭكى ئاشۇ ئىشىغا، مانا بۇلارنىڭكى ئاشۇنداق خاتا چۈشەنچىسى ۋە خاتا ئىدىيىسىگە رەددىيە بېرىش ئۈچۈن، مانا ئەھلى سۈننە ۋەل جامائە دەۋاتقان، مانا مۇشۇنداق ئاللامەتۇ تەپتازانى ۋە ئۇنىڭدىن باشقا ئىمام ئاللامەتۇ نەسەفى دېگەندەك ئالىملار چىقىپ، ئىمام ئەشئەرى ۋە ماتۇرىدى دېگەندەك ئالىملار چىقىپ، مانا ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادى ساپ ھالەتتە ساقلاپچۇ قالغان. يەنى ئۇلار چىقىپ، ئاشۇنداق قىلمىسا قانداق بولىدۇ دېگەن، نەچچە ئادەم مۇتەزىلە بولۇپ، نەچچە ئادەم مۇشەببىھ بولۇپ، نەچچە ئادەم مۇمەسسىل بولۇپ، شىئە بولۇپ، ئاندىن كېيىن شۇ ۋەيران بولۇپ، دۇنياسىمۇ يوق، ئاخىرەتىمۇ يوق بولۇپ قالىدۇ. مانا ئۇلار شۇنداق بىر ھالەتتە ياشاپ چوڭ بولغاندىن كېيىن، شۇ ۋاقىت ئۆزىدە ئۇلارنىڭكى يازغان كىتابلىرى ھە دەپ ئېقىۋاتقان، تەبلىغلارنى قىلىۋاتقان ئۇلارنىڭ ئۆزى، ئۆزىگە نېمىشقا ئۇ يەر بۇ يەردە بېرىپ شۇنداق ھەرىكەتچان ئۇلار. خاتا نەرسە بەك ھەرىكەت قىلىدۇ. مانا مۇشۇنداق بولغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن ئۇنى رەسمىي ئۇلار ئاشتاق، مانا ئۆزىگە چۈشلۈك بىر نەرسە دېگەندىكى ئىلمىيمىز قىلىمىز دەپ، بۇ ئۆلىمالىرىمىز بار، ئاندىن شۇنىڭغا ئوخشاش قۇرئان ھەدىسنى ئاساس قىلىپ، ئاندىن كېيىن ئەقلىي پىكىرنى ئىشلىتىش ئارقىلىق، بۇ دەلىلنى كەلتۈرۈش ئارقىلىق ئۇلارنى شۇ مات قىلىپ، يوق قىلىپ، مانا ئىسلام دۇنياسىغا ئەھلى سۈننەت ۋەل جامائەت دەۋاتقان مۇشۇنىڭ ئېتىقادىنى ساپ ھالەتتە كۈنىمىزگە يەتكۈزۈشكە ۋەسىلىچۇ بولدى. مۇنداق كىشىلەر بۇ. ئەمدى ھازىر ئەمدى ما دۇنيادا مادا كېۋىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئا نەرسىنى ئۇنتۇپ قېلىپ، ئۇ دېگەن نېمە، ئەشئەرى دېگەن نېمە ئازغۇن، ماتۇرىدى دېگەن ئانداق، بىز سەلەپىي. ئۇمۇ شۇ سەلەپىي. ئۇمۇ نېمە سەلەپىي؟ شۇ سەلەپىي بولغان سەلەپ ئۆلىمالىرىدىن ئاڭلىغان گەپنى ھەدىس، قۇرئان، تەپسىر، ئاشۇنى ئاڭلاپ تۇرۇپ، بۇلار رەسمىي، ئاندىن كېيىن بۇ يەردە خاتا پىكىرنى قايسى دەپ ئۇنى ئېنىقلاپ، ئۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۇنى بىرلەشتۈرۈپ، شۇنىڭ بىلەن ئەقلىي بۇنى يەكۈن چىقىرىپ، ئاندىن كېيىن ئۇنى مات قىلىپ، ئاندىن خەقنىڭكى سەي ئەڭگىنى ئۆزى توغرا تەرەپ بۇراپ، ئاندىن مۇشۇنداق خىزمەت قىلغان ئادەم ئۇ. بۇ يەردە تۇرۇپ ھەممە ئادەم ئۆيدە تۇرۇپ مۇنداق قىلىپ، ھا، بىز دېگەن سەلەپىي، ئۇ دېگەن ئازغۇن دەپ قويسا، شۇنداق ئوخشايدۇ دەپ قالسا بولمايدۇ. ئۇ چاغدا تور يوقتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھازىرقىدەك دەپتەر قەلەم تەرەققىي قىلمىغان ۋاقتى ئىدى. ئۇ يازغۇ مەتبەئەسى يوق، ناھايىتى ئاز. شۇنداق ناھايىتى ئاز. شۇنداق بولسىمۇ ئاشۇلار، ئەنە ئاشۇنداق كىتابنى يېزىپ، تەرجىمە قىلىپ، دەپ يۈرۈپ، مۇشۇنداق قىلىپ بېرىپ، مېڭىپ، شۇنداق يىراق-يىراق يوللارنى بېسىپ، شۇنىڭ بىلەن نەچچە كۈنلۈك يوللاردا ئېشەك، ئات دارۇسىدا مېڭىپ، كالىنىڭكى ھايداپ، مانا شۇنداق قۇملۇقتا، شۇ تۆگىدە بىچارە شۇنداق مېڭىپ ئاشۇنداق قىلغان. ھازىرقىدەك ئۆيدە ئولتۇرۇۋېلىپلا، بىز سەلەپىي، ئانداق دەپ ۋار-ۋار قارىغان ئىشچى يوقتى. مۇنداق خىزمەت قىلغان. شۇڭا شۇنداق خىزمەت قىلغانلىقى ئۈچۈن بىزنىڭكى ئىسلام دىنىمىز ئېتىقادىي ۋە چۈشەنچە تەرىپىدىن بولغان ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىنىڭ ساپ ھالەتتە كۈنىمىزگە چۈشۈپ كەلگەن. مۇنداق ئەمدى. مانا بۇنىڭكى يازغان كىتابىنى مانا مۇشۇنداق ئۇستازلارنىڭ ئۆزى تارىختىن ئۆتكەن ئىسلام دۇنياسىنىڭ ھەر يېرىدە مانا بۇ كىتاب ئاساس قىلىدۇ. مانا بۇنىڭدا باشقا يەنە كىتابلار بار. ئاشۇنى ئوقۇتۇش ئارقىلىق ئۇلار ئاندىن كېيىن ئوقۇغاننى يەنە ئۆگىتىپ، يەنە تەبلىغ قىلىپ، يەنە ئۇنى ئۆگىتىپ، مانا زەنجىرسىمان مۇشۇنداق بىز ئۆتكەن ئالدىدىكى ئۆتكەن ئالىملىرىمىز مۇشۇنداق كۈرەش قىلىپ، مۇشۇنداق ئۆتكەن. بىزمۇچۇ، بىز شۇنىڭكى ۋارىسى بولغاندىن كېيىن بىزمۇ ئاشۇنداق قىلىشىمىزچۇ كېرەك. ئۇنى ئاپىرىپ بىراقلا ئىنكار قىلىپ، ئۇ دېگەن ئازغۇن، نېمىگە ئازغۇن، سېنىڭكى ئازغۇن ئەمدى. سەلەپ دەپ، سەلەپىي دەپ. بۇ سەلەپىي دېگەن گەپنىڭ ئۆزى ناھايىتى نازۇك، ناھايىتى ئوبدان، بىر گۆھەردەك بىر گەپ بولغاندىكىن، مانا مۇشۇنى، مانا ئاشۇنى ئويدۇرۇپ چىقىپ بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە قىلىدۇ ئۇنى؟ بۇ يامان غەرەزنىڭ ئۆزىدە، يامان نىيەت، يامان مەقسەتنىڭ ئۆزىدە بۇ گەپنى كۆتۈرۈپ چىقىپ ئوتتۇرىدا مۇسۇلمانلارنىڭ ئۆزىنى نېمە دەيدىغان گەپ ئاندىن كېيىن كاپىر دەپ، ۋاي، شۇ ئادەمنىڭ ئۆزى شۇ سەلەپىي دەپ، ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ساھابىلىرى، تەبىئىي تابىئىن، تەبىئىي تابىئىننىڭكى گېپىگە ماقۇل دەيدۇ مۇشۇلارمۇ؟ بۇ نېمە دېگەن گەپ؟ سەن ئۇنداق ئەمەس دەپ، دۇنيا دىن قانداق كەلدى دەيمىز؟ دېمەك، بۇنىڭكى نىيىتى ھېچقانداق ۋاقىتتا خالىس ئەمەس. شۇڭا ئىسلام دىنىنى ۋەيران قىلىۋاتقان كۈچنىڭ بىرسى مۇشۇ. مەن سەلەپىي دەپ. ئاندىن كېيىن جەزمەن تەنزىھنىڭ قۇرۇلمىسى. ئاندا بىر نېمە مەن يۇقىرىدا زىكىر قىلدىم. مەن يۇقىرىدا بىر نەچچە مۇسەننىپ دېدى دېگەننى شەرھلەپ مەن نېمە قىلدىم؟ ئاندىق ئەمەس، ماندىق ئەمەس دېدىم. بۇ گەپنىڭ ئاساسىي مەنبەيى ھولى نەدە دەيدۇ. مەن بۇنىڭكى ھولى شۇدۇركى جەزمەن، مەن ئۇلارنىڭكى ھەممىسى ۋاجىبەل ۋۇجۇدقا نېمە كېلىدۇ؟ زىت كېلىدۇ. مايا دەۋاتقان گەپ. بىز ئاللا تائالانىڭكى بار ئىكەنلىكىنى جەزمەن بولمىسا بولمايدۇ، ئۇ زۆرۈر دېدۇق. ئۇ مەۋجۇت، ئۇ بار دېدۇق. چۈنكى ئاللادىن باشقا نەرسىنىڭ ھەممىسى نېمە؟ مۇمكىن. بولسىمۇ بولىدىغان، بولمىسا بولمايدىغان، ھەر ئىككى تەرەپ ئوخشاش بىر نەرسە. ئۇنداق بولغاندىكىن، ئۇنى ئىككى تەرەپ ئوخشاش بولغان نەرسە ھەم ئۆز-ئۆزىگە قىلالمايدۇ. ئۆزى تەرەققىي قىلىپ، ئۆزى ئاپتوماتىك ھالەتتە تاسادىپەن ئۇنداق بولۇپ قالغان ئىشمۇ يوق. ئۇنىڭدىن كېيىن ئۇ نەرسە ئوخشاش، كۈچتە ھەممىسى ئوخشاش بولسا، بىر-بىرسى يۇقىرى ياكى ئۈستى بىلەن ناھايىتى بەك كۈچلۈك ئۇنداق بولمىسا، بىر كۈچ، ئۇ بولسۇن بولغان بىر نەرسە ئاپىرىپ، ئوخشاش نەرسە، ئوخشاش ئاشۇنداق بىر نەرسە ئاپىرىپ، بۇ نەرسە بۇنداق ۋۇجۇدقا چىقىرالامدا؟ يەنى دېمەك، ئۇ نەرسىنى ياساپ ۋۇجۇدقا چىققان كۈچنىڭ ئۆزى ئۇ ئەمەس. ئۇنىڭدىن نەچچە ھەسسە كۈچلۈك، نەچچە ھەسسە ئالىم، نەچچە ھەسسە نېمە ئۇنىڭ بىر نەرسە بىلىدىغان كۈچ دېگەن گەپ بولىدۇ. بۇنىڭكىمۇ ئاللا. مانا بۇنىڭكى، مانا مۇشۇ نەرسىگە قاراپ جەزمەن ئاللا بولمىسا ما نەرسە ۋۇجۇدقا چىقمايدىكەن. جەزمەن بۇ نەرسە كېرەكنى كىم ۋۇجۇدقا چىقىرىپتۇ؟ ئاللا ۋۇجۇدقا چىقىرىپتۇ دېگەن گەپ. بۇ ئېتىبار بىلەن شۇ زاتنىڭكى بولۇشىنىڭ ئۆزى نېمە دېدۇق ئۇنى؟ ۋاجىپ دېدۇق ئەرەبچە، يەنى دىنىي گەپ بىلەن. يەنى بىزدىكى ئەقلىي بىلەن نېمە؟ جەزمەن بۇ توغرا ھەقىقەت دېگەن گەپ بولىدۇ. ئەمەلىيەتتە ئۆتكەن بۇ، بىردىنبىر ھەقىقەتكە كۆزىمىز كۆرگەندەك ئىش بۇ دېگەن گەپ. بۇ بولمىسا بولمايدۇ دېگەن گەپ بولىدۇ. نېمىشقا دېسە، چۈنكى نېمە جەھەتتىكى ئۇ دېيىلگەن نەرسىدە باردۇر، ھۇدۇسنىڭكى نېمىسى بار، شائىبىسى بار. مانا پەيدا بولدى دېگەن نەرسە كىچىككىنە بولسىمۇ ئارىلاشقان پۇرىقى بولۇپ قالدى دەيدۇ. ئەگەر 100% بولمىسىمۇ، ئازراق بولسىمۇ، بۇنى بار. بۇ يەردە ھادىسىكەن، پەيدا بوپتىكەن دېگەن گەپ بولۇپ قالىدۇ. ۋە ئىمكاننىكى كىچىككىنە بولسا شائىبەسىكەن پۇرىقى، ئارىلىشىدىغان نەرسە شۇ بولۇپ قالىدۇ. ھە، مۇمكىن ئوخشايدۇ دەيدىغان گەپ يۇقىرىدا. بىز يۇقىرىدا ئىشارەت قىلغاندەك. ئەمەس بۇ. ئانداق بىر نەرسە باردۇ، ئۇنىڭغا مەشايىخلار شۇنىڭ جەزمەن ئەرەزنىڭكى مەنىسى لۇغەت ھېسابى بىلەن ئانداق بىر نەرسىدۇركى، مۇمتەنى بولىدۇ، ئۇنىڭكى باقاسى. مانا ئەرەز دېگەن گەپ نېمە؟ ئۆلىمالىرىمىز دېيىشىچە، باشقا ئەرەز دېگەن گەپ ئۇنىڭكى داۋاملىشىشى يوق دەيدىكەن. شۇڭا بىر نەرسە، مەسىلەن، سېمىز، ئورۇق، ئاق، يېشىل، ھەممىسى داۋاملاشمايدۇ، بىر نەرسە تۈگەيدۇ. ۋە جەۋھەرنىڭ مەنىسى ئانداق بىر نېمەستۇركى، ئۇنىڭدىن غەيرىي تەركىب تاپقان دېگەن گەپ بار. بۇنى نېمە دەيدىكەن ئۇلار؟ جەۋھەر دەيدىكەن. جىسىمنىڭ مەنىسى نېمە بولسا، جىسىم ئانداق بىر نېمەس، ئۇ ئۆزىنىڭ غەيرىدىن يەنە تەركىب تاپتى. يەنى ئىككى بىر تەركىب تاپقان جىسىم دەيمىز دەپتىكەن. نېمىشقا؟ ئۇلارنىڭكى سۆزىنىڭكى دەلىلى بىلەنكى بۇ مانا دېسە جىسىمئاراق دەيدۇ. جىسىمئاراق دېگەن گەپ نېمە دېگەن گەپكەن؟ جىسىم ئىككى بىر نەرسە تەركىب تاپىدۇ دېگەن گەپكەن. ۋە جەزمەن ۋاجىپ تائالا ئەگەر تەركىب تاپسا، مۇشۇ قالغان جىسىمدىن. ئۇنىڭكى جۈزئىيلىرى يا نېمە بىلەن كامال سۈپەتتە مۇتتەسىپ بولىدۇ. مەسىلەن، ئۇ چاغدا ۋاجىپچۇ بىر قانچىچۇ بولۇشىچۇ لازىم كېلىپ قالىدۇ. ياكى ئۇنداق كەلمەيدۇ، كەلمىگەندىن كېيىن بىر قانچە جۈزئىي تەركىب تاپقان نېمە بولىدۇ ئۇ چاغدا؟ لازىم كېلىدۇ نەقىس ۋە ھۇدۇس. ھە، ئۇنداق بولسا كەمچىلكەن بۇ. كەمچىل بولغاندىن كېيىن ئۇ چاغدا بۇ كېيىنچۇ پەيدا بوپتىكەن بۇ دېگەن لازىمچۇ كېلىپ قالىدۇ. شۇڭا بۇ ئاللا تائالا بۇنداقچۇ زاتچۇ ئەمەس دەپ نېمە قىلىمىز، ئۇنى مۇشتاقچۇ دەيمىز دەيدۇ ئەمدى. ۋە ھەم ياكى شۇكى بولغاي ئۇ، مانا ئاشۇ زىكىر قىلغان نەرسە، سۈرەتلىرىنىڭ ھەممىسى، شەكىللەر، قانداق ئىكەنلىك كەيپىياتلار، مانا ھەممىسىگە بىنائەن ئۇ چاغچۇ ئاشۇنىڭ ئۈستىگە بولۇپ قالغاي. يا ھەممىسى ئاشۇنداق شەكىل ئوخشاش قاپقارا يا قىزىل يا تۆت بۇرجەك، ئۈچ بۇرجەك بولۇپ قالغاي. ئۇنىڭدىن كېيىن بىر قانچە زىتلارنىڭكى ئۆزى ئايەگە نېمە بولۇپ قالىدۇ؟ جۇغلىشىپ قالىدۇ. مەسىلەن، ئۇ چاغدا ئاللانىڭ ئۆزى رەڭ دېسەك، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئاللانىڭ رەڭگىدىن ئۆزى ھەممە قارا، ھەممە نەرسە شۇ بولۇپ قالىدۇ. ياكى بىردەم تۆت دەپ، بىردەم سەككىز، بىر يەر شۇ بولۇپ قالغان، شۇ بولۇپ قالىدۇ. ياكى ئۇنىڭ بەزىسى بولۇپ قالىدۇ، بۇ مانا نېمىنى تۇتىدۇ ئۇ چاغدا؟ بۇ نەرسە كېرەك ئۆزى قەدىمنىڭكى باراۋەر ئىكەنلىكىنى مەدھىنىڭكى ۋە نەقىسنىڭكى ئىپادە بېرىشتە قەدىمنىڭكى ئۆزى نېمە بولۇپ قالىدۇ ئۇ چاغدا؟ باراۋەر بولۇپ قالىدۇ. يەنى بۇ ئىلگەركى، بۇ قەدىمىي دەيدىغان ئۇ چاغدا داڭلاش ۋە ئۇنى كەمسىتىشنىڭ ئۆزىدە ئۇ چاغدا نېمە؟ قەدەم باراۋەر بولۇپ قالىدۇ. يەنى باسقان قەدەم ھەممىسى ئوخشاش بولۇپ قالىدۇ. ئۇ چاغدا داڭلىغاننىڭ ئىشىمچە يوقاپ كېتىدۇ. ئەمدى مۇھدەساتنىڭكى دالالىتىنىڭ بولماسلىقىدا ئۇ نەرسىنىڭ ئۆزىگە پەس نېمىشقا؟ ئۇ موھتاج بولۇپ قالىدۇ مۇخەسسىسقا. ئەمدى ئۇ مۇھدەس، يەنى ھەدەسنىڭكى ئۆزىنى ئۇقتۇرالمايدۇ، ئاللادا ھەدەس شۇ ئەمەس دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئۇ چاغدا مۇخەسسىسكە موھتاج بولۇپ قالغان گەپ. يەنى ئۇنى مۇئەييەن بىر شەينىڭ ئۆزىنى چىقىرىشقا موھتاج بولۇپ قالغان گەپ. ۋە كىرىدۇ، ئاندىكى غەيرىنىڭ قۇدرىتىنىڭ ئىچىگە كىرىدۇ. ئۇ چاغدا مۇھدەس، بۇ ئاللا تائالا مېنى مۇھتاج، مۇھدىس نېمە ئەمەس دېگەندىن كېيىن، ئۇ چاغدا ئۇ توغرا بولىدۇ، ئەمما مۇھدىس دەپ قالساق نېمە بولىدىغان گەپ؟ مۇھدىس دەپ قالساق، يېڭىدىن پەيدا بولۇپ دېگەن، ئۇنى يېڭىدىن پەيدا ۋۇجۇدقا چىققان بىر مۇخەسسىسكە لازىم. ئاندىن كېيىن بۇ غەيرىنىڭكى قۇدرىتىنىڭ ئىچىگە كىرىپ قالىدۇ ئەگەر ئاللا تائالا ئاشۇنداق دېسەك. نەئۇزۇبىللا. ئۇ چاغدا ئاللا نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا ھادىسە شۇ بولىدۇ. ئەمما ئىلىم ۋە قۇدرەتنىڭكى ئوخشىشىنىڭ خىلاپى بىلەن. ئاللا نېمە دېدۇق ئۇ چاغدا؟ ئاڭلىغۇچى، بىلگۈچى، ئۇققۇچى دېگەنلىدەك ئاشۇنداق سۈپەتلەرنى، سۈپەت ئۇنى بۇنىڭغا ئوخشىمايدۇ. چۈنكى بۇ ئىككىسى كامالىي سۈپەتلەردىن قاتارىدىندۇر. ئالى نېمە؟ بىردەم بار، بىردەم يوق، بىردەم نېمە؟ ئۇ نېمە ئۇ؟ ناقىس سۈپەت. كى ئۇقتۇرىدۇ، مانا ئۇقتۇرىدۇ مۇھدەسات، ئۇنىڭكى سابىت ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ ئۇقتۇرىدۇ. يەنى پەيدا قىلغان نەرسە، ھە، ئۇ نەرسە نېمە ئىكەن؟ ئالىمكەن. مۇنداق قاراپ بۇنىڭكى، نەرسە كېرەكنىڭ ئۆزى ئاللا شۇنداق ئىلىم بولمىسا بۇ ئىشنى قىلالامتى؟ بۇ ئادەمنىڭكى كۈچى يەتمىسە، ئۇ چاغ ما يوغان مۇشۇنداق نەرسە قىلالامتى دېگەننى نېمە قىلىدۇ؟ ئۇقتۇرىدۇ. بۇ ئىككىسىنىڭكى زىددى بولغان نېمە ئۇ؟ ئۇ زىددى بولغان، مەسىلەن، قاتى ئۇ. مانا ئىلىمنىڭكى زىددى جاھىل. قۇدرەتنىڭ زىددى نېمە؟ ئاجىز. مانا بۇ زىددى مانا نۇقسان سۈپەتتۇر. ئۇ مۇمكىناتنىڭكى ئۇنىڭكى سۇباتىغا نېمە قىلمايدۇ، ئۇنى بىلدۈرمەيدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇنداق قىلىش ئۇ تەمەسسۇكى زەئىپتۇر. كى ئۇ نېمىنى تالىپلارنىڭ ئەقىدىسىنى ئاجىزلاشتۇرۇۋاتىدۇ. تالىپ ئوقۇغۇچى ئادەمنى ئاجىزلاشتۇرۇپ، ھە، مۇشتاق بولسا ئانداقكەن، مۇنداقكەنچۇ دەيدىغان گەپ. ۋە شۇنىڭدەك مانا تەنە قىلغۇچىلارنىڭكى مەيدانىنى ئۆزى كېڭەيتىۋالغان گەپ. ھە، كۆردۈڭمۇ؟ ئۇنداق بولغاندىكىن ئاللاغا مانا مۇشۇنداق ناقىس بىر نەرسە كېرەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە كامىل ئەمەس. بۇ سابىت دەپ قويساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ھە، ئاللانىڭ كۈچى يەتمەيدىكەن، مۇنداق قىلىۋالسام بولىدىكەن دەپ، ئوقۇۋاتقان ئادەمنىڭ يا تەلەپ قىلىۋاتقان ئادەمنىڭ ئۆزى بۇ ئاجىزلاپ، ئاندىن كېيىن دۈشمەنلىرى ئۇنى تەنە قىلىپ نېمە دەيدۇ، كۆردۈڭمۇ، كىم قىپتىكەن، ئاجىز بولغان ئادەم قىلالامدۇ دەيدۇ. نېمىشقا دېسە، ئۇلاردا گۇمان قىلىپ، شۇنىڭغا جەزمەن شۇ ماتالىب غايە ئالىيە نېمىنىڭ ئۈستىگە، مانا، قۇرۇلغۇچىدۇر، نېمىنىڭ ئۈستىگە، مانا، مۇشۇنداق ۋاھىي، مۇشۇنداق ئۇنىڭكى ھېچقانداق ئەمەلىيەتتە ھەقىقىتى يوق، مۇشۇنداق بىر نېمە شۈبھىنىڭ ئۈستىگە نېمە قىلىپ، ئۇلار ئوخشىمىش قۇرۇلغۇلۇق. قۇرغاندىن كېيىن شۈبھە قىلىپ، ھېلى ئانداق بولسا مۇنداق، ھېلى مۇنداق دەپ، ئاندىن كېيىن دىنغا دۈشمەن قىلغانلار ئۇ يەرنى تۇتۇۋېلىپ، ئاندىن كېيىن خەلقلەرنى دىندىن ئۇنى ئاجىزلاشتۇرۇپ، شۇنداق دىندا ئوقۇۋاتقان ئوقۇغۇچىلار مۇشۇنداق قىلىۋاتقان گەپ. شۇڭا بىز ئۇ ئاللانىڭ ئۆزىنى ئۇ ناقىس، ئاجىز دەيدىغان ئۇنداق نەرسىلەرنىڭ ئۆزى ھەممىسى شۇ ئۇنىڭدا بار. شۇڭا ئۇنداق بىر نەرسىدىن ئاللا نېمە دېدۇق؟ شۇڭا پاكىز، ئۇنىڭدىن خالىي دېدۇق. ئەمدى دېگەندىن كېيىن بۇ يەردە مۇجەسسىمە، بىزنىڭكى غەيرىمىز بولغان مۇجەسسىمە ۋە ئۇنىڭدىن باشقا مۇمەسسىلە دەۋاتقان، ئۇنىڭدىن باشقا ئازغۇن پىرقىلارنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئېتىقادىغا ئاساسەن شۇنداق ئېتىقاد قىلسا، ئۇنىڭمۇ دەلىلى بار. ئۇلار نېمە دەپ بۇ دەلىلگە مۇشتاق، ئۇلار نېمە دەپ بۇنىڭغا ئەگىشىدۇ دېسە، مانا ھۆججەت كەلتۈردى مۇخالىپلار. مۇخالىپلار قاۋۇ. ئايەتتە بىزنىڭ ئەھلى سۈننىنىڭكى غەيرىي تۇرىدىغان ئازغۇن پىرقىدىكىلەر. مانا ھازىر دەۋاتقان، مانا مۇتەزىلە، نېمە، مۇمەسسىلە، مۇشەببىھە دېگەندە. مانا ئاللا نېمە دېدى؟ ئاللا دېگەن جىسىمدۇر دېدى. ئاللامۇ جىسىم ئوخشايدۇ دېدى. شۇنداقمۇ دېدى. دېگەندىن كېيىن بۇ مۇخالىپ بولدى. بۇ مۇخالىپلار نېمە كەلتۈردى؟ دەلىل كەلتۈردى ئاشۇنىڭ دەلىلىغا. بىر مېنىڭ زاھىر نەس بىلەن. بىر نەرسىلەركى ئۇ زاھىرىتى تەرەپتە. نېمە؟ ئاللا تائالا ئۈستۈن تەرەپتە، تۆۋەن تەرەپتە، ئۇ تەرەپتە، بىر تەرەپتە قۇرئاندا بار. ئوچۇق ئاشكارا. شۇنىڭدەك مېنىمۇ جىسمىي، جىسمىيلىكتە. يەنى ئاللا تائالانىڭكى جىسىم ئىكەنلىكى دەپ بىلدۈرىدىغان ئاشۇنداق بىر سۈپەتلەرچۇ بار. شۇنىڭدەك سۈرەت، جاۋارى دېگەندەك، مانا ئاللانىڭ قولى بار، ئەزاسى بار، مانا تۇتىدۇ دېگەندىن كېيىن، شۇڭا قانداق قىلغان گەپ؟ سۈرەت ئادەمدەك سۈرىتى مۇنداق دېگەندىن كېيىن، بىر سۈرىتى مۇنداق نېمە قىلغان دېگەندىن كېيىن، شۇنى تۇتۇۋېلىپ زاھىر قاراپلا، ھە، ئاللا مۇشتاقكەن دېۋالدى دەيدۇ. ۋە شۇنىڭغا ھۆججەت كەلتۈرۈپ جەزمەن ھەر قانداق ئىككى مەۋجۇت نەرسە پەرزەن. ئىككى نېمە بار؟ بىر بار نەرسە بار. پەرز قىلىپ باقايلى. لازىم لابۇددىدۇر شۇ ئىككىسىنىڭ بىرى مۇتتەسىل بولغاي، يەنە بىرسىگە. ئۇنى چاپلاشقۇغاي. مەن ئەقىل نەرسە شۇ. ئۇنداق بولغاندىكىن، ئاللا بىلەن قالغان مەۋجۇداتنىڭ ئۆزى نېمە؟ ئىككى مەۋجۇت. ئىككى مەۋجۇت بولغاندىكىن، ئىككى مەۋجۇتنىڭ جەزمەن بولۇپ قالغان بولسا، ئىككى مەۋجۇت بولغان نەرسە، مىسال، ئادەتتىمۇ بىر يەردە ئىككى نەرسە بىر-بىرى تۇتاشىپ قالىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئاللا بىلەن نەئۇزۇبىللا قالغان مەۋجۇداتنىڭ ئۆزى ئوخشىشىنىڭ ئۆزى، ئىككىسى مەۋجۇت بولغاندىكىن، مەۋجۇت ئېتىبارى بىلەن بىرسى ئوخشايدۇ. شۇڭا نېمە دەيمىز ئۇنى؟ مۇشەببەھە دەپ ئاتايمىز بىز نى دەيدۇ. ياكى ئۇنىڭدىن نېمە بولغاي؟ مۇنپەسىل ئايرىم بولغاي، مۇبايىن بولغاي بىر تەرەپتە. مانا ئاللا تائالا ئەمەس، بىر يەرگە نېمە قىلغۇچى ئەمەس، چۈشكۈچى ئەمەس ۋە بىر ئالەمگىچۇ مەھەلمۇچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇ بولىدۇ، ئاللا تائالا مۇبايىن بولىدۇ، بىر تەرەپتە نېمە، بىر تەرەپ بولىدۇ، ئاندىن كېيىن بىر يەرنى تۇتىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا جىسىم بولىدۇ ياكى جىسىمنىڭ بىر پارچىسى بولىدىكىن، سۈرەت كەلتۈرگەنكى مۇتاناھى. مەن يەتكىلى بولمايدىغان مۇشۇنداق نەرسە بولىدۇ دەپ مۇشۇ ئېسىلىۋالغان گەپ دەيدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئاللانى جىسىم، ئاللانى سۈرەت دەپ مۇشۇنداق دەيدىغان گەپ دەيدۇ. دەپ مۇشۇنداق ئېسىلىۋالدى بۇلار. ئېسىلىپ مۇشۇنداق دەلىلنى ئەكىرىپ، قۇرئان ھەدىسنى ئەكىرىپ، قۇرئان بار، ئەنە ئاللانىڭ قولى، ئاللانىڭكى قۇدرەتلىك كۈچى يېتىدۇ، ئاندا دېگەن ھەممىسى جىسىمنىڭ ئىشى. ئۇنداق مۇشۇنداق دەلىل ئەكىرىپ، ھەم دەلىل ئەقلىيكى، ئىككى بىر نەرسە ۋۇجۇد بىر يەردە بولغان بولسا، جەزمەن تۇتۇشىدۇ. جەزمەن تۇتۇشقان بىر-بىرسى ئوخشىشىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندا شۇ ئوخشىشى شۇ دېدى، كەلتۈردى. كەلتۈرگەن بىز جاۋاب بېرىپ نېمە دەيمىز ئۇنىڭغا؟ بىزنىڭ جاۋابىمىز شۇ دەيدۇ. جاۋاب شۇدۇركى، جەزمەن، مەن بۇ نەرسە ۋەھمى مەھزدۇر. يەنى، ئاش مۇشەببىھە، شۇنداق مۇجەسسىمىنىڭكى ئوتتۇرىغا قويغان نەزەرىيىسىنىڭ ئۆزى، دەلىل دەپ كەلدى. ھەممىسى نېمە؟ ئەمەلىيەتكە ئۇيغۇن بولمىغان، بۇ نېمە؟ يوق، بىر نېمە؟ خىيالىي بىر نېمە نەرسە ئۇ. خالىس دەيدۇ. ۋە ھۆكۈم قىلىشتۇر غەيرىي مەخسۇسقا. مانا غەيرىي مەخسۇسنى، نېمە؟ مەخسۇسنىڭكى ھۆكۈملىرىگە نېمە قىلىشتۇر؟ ئۇنى ھۆكۈم قىلىشتۇر. مانا مەخسۇس بولمىغان، يەنى بەش سەزگۈ ئەزا ئارقىلىق ئۇققىلى بولمىغان بىر نەرسىنى بەش سەزگۈ ئەزانىڭكى ھۆكۈم، بەش سەزگۈ ئەزا ئارقىلىق ئۇقۇپ، ئۇنى چىقىدىغان ھۆكۈمگە نېمە قىلدى؟ ئوخشاتتى. نېمە ئۇ؟ ماددىنى نېمە ئوخشاتقان گەپ؟ مەنىۋى نەرسە ماددىغا ئوخشاتقان گەپ. مۇنداق چوڭ بولۇپ قالدى. مانا دەلىللەركى كەسكىن ئىدى. كى ئۇ باردۇر نېمىگە، قائىمدۇر، مانا ئاللا تائالانىڭكى تەنزىھاتىغا. مانا قۇرئانى كەرىم، ھەدىس رىۋايەتتە نەچچە يەردە ئاللا تائالانىڭكى بۇنداق بىر سۈپەت بىلەن مۇتتەسىپ بولۇشنىڭ ئۆزى قەتئىي يوق. ئۇ نېمە؟ ئۇنىڭدىن پاكىز دەيدىغان شۇنداق كەسكىن نېمىلەر بار؟ مانا ھۆججەت پاكىتلارچۇ بار. ھۆججەتچۇ بار. ئۇنداق بولغاندىكىن، پەس ۋاجىپ بولىدۇ شۇ تاپشۇرغاي، نۇسۇسنىڭكى ئىلمىنى ئاللا تائالاغا شۇ تاپشۇرغاي. يەنى قۇرئانى كەرىمدە ئاشۇنداق كەلگەن بولسا، شۇنداقمۇ قۇرئان كەلگەن بولسا، مانا ئاشۇنداق دەپ قېپتۇ، ئۇلار ئاشۇنداق ئېسىلىۋەپتۇ. بۇنىڭكى شۇڭا بىزنىڭكى ئېتىقادىمىز، بۇنىڭكى مەنىسى ئاشۇنداق دەپ چۈشەندۇق. ئەمما بۇنىڭكى رەسمىي قۇرئاندا ئاشۇنداق بولغان بولسا، بىزنىڭ بىلىشىمىز ئۈچۈن، ئەمما يەنە بىر تەرىپى قانداق قىلىمىز؟ بۇنىڭكى مۇتەشابىھاتنىڭ قاتارىدا بولغاندىكىن، بۇنىڭكى ئىلمىنى ئاللاغىچۇ تاپشۇرىمىز. بىز ئۇقالمايدىغان ئاشۇنداق دەپ بولسا، ئاللا بىلىدۇ دەپ. ئانداق بىر نېمە ئەمەسمىدىكى ئۇ سەلەپلەرنىڭ نېمىسى ئىدى ئۇ؟ ئادىتى ئىدى. مانا سەلەپلەرنىڭ دەيمىز، سىزنىڭ كۈچىڭىز يەتمەيدىغان بىر نەرسە بار. ئاللا جىسىممۇ نېمە دەپ سىز كۆزىڭىز كۆرمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنى ئۇقۇش ئىمكانىيىتىڭىز يوق. ئۇ چاغدا بۇنى قانداق ئىكەنلىكى مەن بار دېگەندىن كېيىن ئاللا تائالا كۆرىمەن دېگەندىن كېيىن كۆزى بار. ئۇنىڭغا قارىتا كۆزى بارسا ئانداق قىل، مۇنداق قىل دېگىنىڭىز بىلەن بىز ئۇنى بىلىشكە ئىمكانىيىتىمىز يوق. ئاللا مۇشۇنداق دېدى. ئۇنداق بولغاندىكىن سەلەپلەرنىڭ تۇتقان بىر يولى بار. بۇ يولنىڭ ئۆزى نېمە؟ ئەسلەم، ئەڭ خاتىرجەم، سالامەت قالغان يول. بۇنى بىز كۆزدىن مۇشۇنداق بىلىمىز، بىز جىسىمغا قاراپ. قۇلاقنى بىلىمىز، كۈچىنى بىر يەردىن مۇشۇنداق بىلىمىز. ئەمما ئاللانىڭكى ئۆزى قۇرئاندا مۇشۇنداق دەپتۇ، ئاللاغا بولغان كۆز، قۇلاق مۇشۇنداقمۇ، ئەمەسمۇ، بۇ ئاللاغا مۇپەۋۋەز. ئاللا نېمە قىلدى بۇنى؟ تاپشۇرىمىز، ئاللا بىلىدۇ دەپ نېمە قىلىمىز؟ مۇشۇنداق شۇ قىلىمىز. ئىختىيار قىلغان جەھەتتە نېمىنى؟ تەرىقى ئەسلەمنى دەيدۇ. مانا سەلەپلەرنىڭكى يولى ئەڭ خاتىرجەم يول. نېمە ئۇ خاتىرجەم؟ شۇنداق دېسەك، ئاللاغا تاپشۇرسا ئىش تۈگىدى. بىز بۇ دۇنيادا ئۇنىڭ بىر پايدىسىمۇ يوق. نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا ئاللا خاتىرجەم قالىمىز. ئۇ چاغدا ئېزىپ كەتتۇقمۇ، مۇنداق دەيدىغان خاتىرجەم قالىمىز. خاتىرجەم قالىمىز. ياكى ئۇنى تەۋىل قىلىمىز. مانا سەھىھ، توغرا بىر تەۋىللەر بىلەن، مانا ئانداق بىر نەرسە بىلەن ئىختىيار قىلدى ئۇنى مۇتەئەخخىرلار. كېيىنكى ئۆلىمالىرىمىز، مۇتەئەخخىر ئۆلىمالىرىمىز ئاشۇنداق بىر يەرگە كېلىپ قالغان ۋاقتىدا، بۇنى توغرا يول، يەنى شۇ قۇرئاننىڭ ئۆزى ئەرەب تىلى بولغاندىن كېيىن ئەرەب تىلىغا ۋە قۇرئاننىڭ بىر ئايەتنىڭ ئۆزى بۇنداق ئىكەن، يەنە بىر قۇرئان، يەنە بىر ئايەت ئىكەن، ھەدىسنى، بىر ئايەت مۇنداق بولسا، ھەدىسى بىلەن، ھەدىسى مۇشۇنداق بىر قانچە ھەدىس بىر يەرگە سېلىشتۇرۇپ، ئۇنىڭ لۇغەت مانىسى مە دەپ، مەن توغرا بىر شەكىلدە تەتقىق قىلىپ ئۇنى قىلىدىغان بىر ئۇسۇل بار. مەن مۇشۇ ئۇسۇل ئۈچۈن كېيىنكى ئۆلىمالىرىمىز مۇشۇنى قىلدى، ئۇنى نېمە دەيدۇ؟ تەۋىل دەيدۇ. مەن مۇشۇنداق نېمە قىلىمىز ئۇنىڭغا؟ مۇشۇنداق ئېتىقاد قىلىمىز. نېمىشقا؟ دەپنى يوق قىلغانلىق جەھەتتىن بىلىمسىزلەرنىڭكى نېمىسى؟ تەنىنى. ئەگەر بىز ئۇنداق قىلمىساق، ھەي، ئاللا تائالا دېگەن بىر يەردە دەپتۇ. ئاللا دېگەن نېمە ئۇ؟ قولۇم بار دەپتۇ. ئۇنداق قولۇم بولسا نېمە ئۇ؟ جىسىم دېگەن گەپ بولىدۇ، ھادىسە گەپ بولىدۇ، بىزنىڭكى قەدىمىي دېگەن گېپىمىز چىقىۋالىدىغان گەپ. بۇ جاھىل، بۇ كاپىرلار شۇنداق بىر ئىشنى بولمىسۇن دەپ، يەدىنىڭكى ئۆزىنى، ئۇ قۇرئاننىڭكى ئۆزى ئەرەب تىلى بولغاندىكىن، ئەرەب تىلىنىڭكى ئۆزىدە يەدى دەپ كەلسە، ئەرەب تىلى نېمە قىلىپ كېلىدۇ ئۇنى؟ ئۇنىڭكى ئۆزىدە ئەرەب تىلىدا كۈچ-قۇدرەت دەپ ئىشلىتىلىدۇ. نېمە؟ كۈچ-قۇدرەت دەپ. ئۇنىڭدىن باشقا قولنىڭ ئۆزى نېمە؟ مال-مۈلۈك ھەم ئىگىدارچىلىق قىلدى ۋە ئىگە بولدى دېگەن مەنىدە ئىشلىتىلىدۇ. ئىشلەتكەندىكى قۇرئان ئەرەب تىلىنىڭكى ئاشۇ شەكىل بويىچە چۈشكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ ئۇنىچۇ قوبۇلچۇ قىلىدۇ. ھەم ئېتىقادىمىزغا زىتمۇچۇ ئەمەس. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز ئۇنى؟ تەۋىلچۇ قىلىمىز. مەسىلەن، نېمە قىلدى؟ مەسىلەن، ئاللا تائالا ئاچچىقى كەلدى، غەزەپ قىلدى دېگەن گەپ ۋاقتى ئۆزىدە، بۇ غەزەپنىڭكى نېمىسى بار؟ ئاللانىڭ غەزەپ ماددىنىڭ ئۆزى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئاللا تائالا ماڭدى، كەلدى، تۇردى، مۇشۇنداق خوش بولدى، كۈلدى دېگەن گەپنىڭ ئۆزىدىن بۇنىڭكى ئۆزى ئەمەس، ئۇنىڭكى لازىم بولغان، نىھايىتى بولغان نەرسىنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى تەرجىمە قىلىمىز. كىرىپ ئۇ چاغ خوش بوپتۇ، كۈلۈپتۇ دېگەن گەپ، ئادەم خوش بولسا، ئۇ ئادەمنىڭكى، ئا ئادەمنىڭ ئەمىلىنى ئاللا قوبۇل قىپتۇ. يەنى ئا ئادەم قوبۇل قىپتۇ، خوش بولغاندىن كېيىن، ھە، ئۇ ئادەم ئانىڭغا، ئادەم ياراپتۇ دېگەن گەپ. يارىغاندىن كېيىن كۈلىدۇ دېگەن گەپ. يارىغاندىن كېيىن ئۇنىڭكى نېمە قىلىدۇ ئۇنىڭغا؟ ياخشىلىق قىلىدۇ. يەنى خوش بوپتۇ دېگەن گەپ، ئاللا تائالا ئىنئام قىلىدۇ، ئېھسان قىلىدۇ، رەھمەت قىلىدۇ دېگەن گەپ شۇ مەنىنى بولىدۇ. بۇ ھەرگىز نېمە ئەمەس ئۇ؟ خەلەپلەرنىڭ تۇتقان يولىمۇ ھەرگىز خاتا ئەمەس. بۇ خاتا، بۇنداق يولنى تۇتۇپ قېلىشنىڭ ئۆزى ئېھتىياج بولۇپ قېلىپ تۇتۇپ قالدى. قانداق؟ ئاشۇنداق ئەتراپتىن دىن دۈشمەنلىرى ھەر تەرەپتىن ھۇجۇم قىلىپ، شۇ ھۇجۇمنى يوق قىلىمەن دەپ، ئاندىن كېيىن توغرا بىر يولدا ئىسلامنىڭكى ئەقىدىسى، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئەقىدىسى مۇشۇنداق ساقلاپ قالىمىز دەپ، بۇ بولمىسا ئەرەب تىلىنىڭكى قائىدىسىگە زىتچۇ ئەمەس. شۇ بويىچە شۇ قىلدى، بۇ دەيدۇ. وجذبا بذبح القاصرين. ۋە تارتقانلىق جەھىتىدىن مانا كەمتۈك، قاسىر كىشىلەرنىڭكى نېمىسىنى، ئۇنى زەبھىسىنى. مانا ئېتىلىپ تۇرغان ئاشۇنداق يىرتقۇچ ھايۋانلار بار، ئۇنىڭكى ئۆزىنى نېمە قىلىپ ئۇنى مۇشتاقچۇ، مۇشتاقچۇ قىلىمىز ئۇنىڭغا دەيدۇ ئەمدى. مانا ھەقىقەتلەرنىڭكى تېپىشتىن ئۇنىڭكى قاسىر كەلگەن ئادەملەرنىڭ نېمىسى بار؟ زەبھىسى بار. شۇ زەبھىنىڭكى ئۆزىنى نېمە قىلىش ئۈچۈن؟ مانا ئۇنىچۇ تارتىشچۇ ئۈچۈن. ئۇنىڭكى، مانا ئاشۇ ئىلىم ئۇقالمايدىغان، ئادەم تاپالمايدىغان ئادەم مەيەگە كېلىپ ئۇنى چۈشەندۈرۈپ قويسا، ئۇچۇ بولىدۇ. يەنە بىرسىگە، سلوكا للسبيل الأحكم. مانا ئەڭ مۇستەھكەم يولغىچۇ ماڭغانلىق جەھىتىدىن. مۇشۇ خەلەپلەرنىڭ يولىنى قىلىمىز، ئۇنىڭ ئۈچۈن ئىرادە قىلىمىز. شۇڭا خەلەپلەرنىڭ يولى نېمە؟ سەبىل ئەھكەم. سەلەپلەرنىڭ يولىچۇ؟ سەلەپلەرنىڭ يولى ئەسلەم. ئۇ يول ناھايىتى سالامەت. پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرگەن بولغان شۇ پېتى نېمە قىلىش، ئۇ خاتىرجەم. ئەمما مانىڭ يولى، مانا قۇرئاننىڭ، ھەدىسنىڭكى ئاشۇ بىر-بىرسىگە لۇغەت، بىر-بىرسىگە تەپسىر قىلىش ۋە ئەرەب ئەدەبىيات، ئەرەب تىلىغا ئۆزى ماس كەلگەندىن كېيىن، شۇ ئارقىلىق قىلسا ھەممە تەرەپنى ئەقىلدىن ئۆتكەن بولىدۇ. بۇ نېمەندىن كېيىن 200 قېتىم ئۇ ئازغۇن ئاشۇنداق دۈشمەن ئۆتسە ئاشۇنداق گەپ قىلىپ قالسا، ئۇنچە تەۋرەنمەيمىز. مۇستەھكەم شۇ تۇرىمىز. مۇستەھكەم شۇ تۇرىمىز. تۇرۇڭلار، ئاندىن كېيىن ئېزىپ ئېقىپ كېتىدىغان، دىندىن چىقىپ كېتىدىغان ئۇنداق بىر ئىشچۇ بولمايدۇ. بىز مۇشۇ يولنىچۇ تۇتىمىز بۇ مەسىلىدە، دەيدۇ ئەمدى. شۇنى تۇتۇشىمىزچۇ، شۇ قانۇن تۇتساقچۇ بولىدۇ دەيدۇ. دېمەك، بۇنداق مەسىلىنىڭ ئۆزىدە، بۇنداق مەسىلىنىڭ ئۆزىدە زادى تارىختىن بۇيان ئىككى خىل يول بار. مۇشۇنداق ئاللا تائالانىڭ سۈپەتلىرى نېمىدە؟ بىرسى سەلەپلەرنىڭ يولى دەيدۇ، يەنە بىرسى خەلەپلەرنىڭ يولى دەيدۇ. ھازىر، ئەمدى ھازىرقى دەۋرىمىزدە سەلەپلەر دەپ ئادىلىگە مۇنداق قىلسا، ئۇنىڭكى ئازغۇن، مۇنداق دەپ، ما ئادەمنىڭ ئۆزى ئاشتاق چۈشۈرۈۋالىدۇ. بۇلار شۇ ئۆيدە ھېچقانداق بىر يەردە بارماي تۇرۇپ، جەمئىيەتكە ئارىلاشماي تۇرۇپ، ئارىلاشسىمۇ ئۇنداق ئۆزىنىڭ ياخشى ئادەملەر، ئۇ ياخشى ئادەم ئۇنداق گەپ لازىم ئەمەس. بۇ ئادەم بۇرۇنقى ئالىملاردەك ئاش سورۇن تۈزەپ، رەسمىي مۇنازىرىلىشىپ، مانا ئاش خەلقئارالىق چوڭ-چوڭ ئاشتاق ئاتېئىست، دىنسىز ئاشتاق ئادەملەر مۇنازىرىلىشىپ، ئاشتاق قالغان ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن بۇ گەپ ۋۇجۇدقا چىقىدىغان گەپ. ئۇنداق يەرنى ئۆزىدە ئاپىرىپ، بىز مۇشتاق تۇرۇپ، بىز ئاللا بىزنى خالاپ تۇرسا بولامتى؟ ئۇ دېگەن ئىلمىيگە مۇۋاپىق ئەمەس دەيدۇ ئەمدى. ئىلمىي ئىشقا مۇۋاپىق ئەمەس دەپ ئۇنىمايدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن ئۇلارنىڭكى يولى تۇتۇش ئارقىلىق بىزمۇ ئۇ زىت قارشى بولمىغاندىكىن ئۇنى ئۇنداق مەنە ئېيتىشىمىز، ئۇ خاتا بولمىغاندىكىن ھەم ئەرەبنىڭكى تىلىغا مۇۋاپىق، ھەم باشقا قۇرئاننىڭ باشقا ئايەت، ھەدىسلەرنىڭ باشقا يەرگىمۇ توغرا بولغاندىكىن بۇ يولنى تۇتىمىز، شۇڭا ئاندىن كېيىن توغرا ھالەتكە چۈشۈپ كېلىدىغان گەپ. بۇ بىكار بىكار ئىش بولۇپ قالمايدۇ. بىكاردىن بىكار، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا كەلگەن ئىشنىڭ ئۆزى بىكاردىن كېيىن ئۆزگىرىپ، كىچىككىنە بولسا مۇنداق ئۆزگىرىپ، بۇنداق بىر نەرسە بولۇپ قالمايدۇ. شۇ سەۋەب بار. سەۋەب بولغاندا بولغان گەپ بۇ. دەيدۇ. يەنى دېمەك، مانا بىزنىڭكى تۇتىدىغان يولىمىز مۇشۇ. ئاجايىپ بىلەن گەپ قىلىق بۇ. تەپسازانى رەھمەتۇللا ئەلەيھ. مانا مۇشۇ گەپنى ئاساس قىلىپ، شۇڭا كۈنىمىزدىكى مۇشۇنداق كىتابلارنى ھازىرغا قەدەر ئوقۇقلۇق. ئەمما بۇ كىتابنىڭ ئۆزى ناھايىتى تەس كىتاب. تەس كىتاب بولغاندىن، ئەقلىي، مەقۇل كىتاب بولغاندىكىن، بۇنى بىلمىگەن ئادەملەرنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ نېمە قىلىدۇ؟ ئۇنداق دېگەن بىدئەت ئۇنداق. سىز شۇ ئۆزىڭىز پەقەت تار رامكىنىڭ ئىچىدە ياشاپ، سىزنىڭ نېمىڭىز شۇ. ما دۇنيا دېگەن پەقەت سىز ياشىغان يەر ئەمەس. ھەر خىل ئادەم بار، ھەر خىل نىيەت، پىكىردىكى ئادەم بار. بىز ئۇنى، مانا، ئۇنى بىز رەسمىي توغرا بىر يولغا، ياخشى ئادەملەر بار، لېكىن ئاشتاق كېتىپ قالغان. ئۇنى توغرا يولغا مايىل قىلىش ئۈچۈن ئاشتاق ئۇسۇلنى قوللىنىمىز. ئاشتاق ئەقىلدىن ئۆتكۈزىمىز، پىكىرلىشىمىز، سۆھبەتلىشىمىز. ئاندىن كېيىن بولىدىغان گەپ. بىر يەر چىقىۋېلىپلا ئاشۇ دۈمبىسىنى مۇشۇنداق چىقىرىۋېلىپ، دۇدۇن چىقىرىپ، مۇشۇنداق تۇرىمەن دېسە بولامدۇ؟ بولمايدۇ. چۈنكى بىزنىڭكى ھەر قانداق ۋاقىتتا نېمە؟ توغرا، توغرا ئۈستىنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ غەلىبىچۇ قىلىدۇ. بىز مۇشۇنداق ئېتىقاد قىلىمىز. مۇشۇ يولنى تۇتىمىز يەنى. مانا ئاللا تائالانىڭ سۈپەتلىرى مۇشۇنداق چۈشۈپ كەلگەن ۋاقتىدا. ھازىر يېزىلىۋاتقان كىتابنىڭ ئۆزى شۇ. سەلەپلەر ئۇنداق دېدى، مانا مۇنداق دېدى دەپ تەنقىدلەپ. باشقا ئادەمنىڭ سەلەپلەرنىڭ يولىنى تۇتماي يۈرگەن، مۇنداق كېلىپ قالغان ئىش يوق. بۇلىنىڭ قىلغان ئەمگەك، بۇلىنىڭكى قىلغان ئىلمىي خىزمەت دېگەن ئادەمنىڭ ئەقلى يەتمىگەن دەرىجىدە قىلىقلىق بۇلار. ئاجايىپ قىلىقلىق. ئەمدى ھازىر كىرىپ، ئۇنداق بىر دۈشمەننىڭ نېمىسىنى كۆرمەي، ئەتراپتا ھەممىسى دۆلىتى مۇنداق قورشاپ، ئۇنى مۇنداق كىرىش ئىمكان دەپ، كۆپۈرنىڭ ئۈستىدە، يو، ساپاننىڭ ئۈستىدە مۇنداق گەپ قىلسا مۇشۇنداق ئوخشايدۇ دەپ قالغان بىلەن، ئۇلار دېگەن شۇنداق ھالەتتە شۇنداق جەمئىيەتكە ئارىلىشىپ، ئاندىن كېيىن شۇنداق ئوقۇپ، مۇنازىرىلىشىپ، كىتاب يېزىپ، ئاشۇنداق خىزمەت قىلغان ئادەملەر بۇ. بۇنى شۈكۈر ئېيتىش كېرەك تېخى. ھەم ئازغۇن پىرقىلار، بىز ئازغۇن دېمىدۇق. ما ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئىچىدە تۇرۇپ، شۇنى قوللاپ، شۇنى ۋۇجۇدقا ئەكەلگەن مۇشۇنداق ئەشئەرى دەيمىز، ماتۇرىدى، ئاشۇنى تىللاۋاتقان گەپ. مۇنداق بىر نېمە بار ئەمدى. ئازغۇن دەپ. بۇ ئېغىر دەرىجىدە خاتا ئىش. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.